أزول أنسو في سكون وانسو في سكون غير السري ذاك تدولت النار تدولت ميكرو فير الصواد ديالي يسوين جياس كان تدويلت اللي تغالن تسمك تيغويدو تيسينارا نغار تديكوفرينا الساكينين بلي تدويلت يتيلين مكلاس حاشا تيشكي ونزميرارا نا تيشكي نعايا ستيليد مكلاس غاف تسعة قض ذا ساون أنا منعيا غاف تسعة إذ البرانسيب نس تدويل تيدي تساوين يسلن غاف تمورت ولا دغا غاف القديشة تربعت نداب خضار المزيين ينادلن القبايل نغ لا جوناس سبورتيف دو كابيلي مي تينا يتربعت ينحمل ينتبع دونك سالفرح دا مقران يدو على تيكلة النظام كنا دناوي كرا يسلن وديغني غنسقر شكرا تلوفا تزرى من التمبو السكيني ترزاد يوث لا كوميسيون لي زانسبكتور لا كاف باش هذا الوالين ان نوفمبر ذاكيني تمدين تنتيزيوزو باش ما سكن تسريح هاد ناغ لومولوغاسيون باش هاد يستقبل هاد العافن دقس هاد ورارن دقس لا فاز دي بول وين يطفرن ارزات يغني لكني من لا فينال من سا ديبون مكرد فا لا كومبيتيسيون ارزات دونك ارزان دار ذاكيني نرزان غير تماينا ونسلال الوقت يبضن نرزان اون كاتاستروف من وفاتن اقلن اننا غير زينا كرا خداما نندا في الوحده ونص بوين افريد الجزائر روحا دونك سي تروطار باش عدد ثنيد نستقسينا غات النوالي ناغ ولا شويه غادي يخبرن دونك سي سا مالوروزمون لانفورماسيون il ne circule pas très bien, circule pour certains, pas pour tout le monde. معليش ولاش فلاس نكوني خلاص كاينين يوين نظن باش ان ادناوين اين مين زمر ان سقردش اين مين زمر دا شو كان دا راديو نتيزي وزون استقسان مس نسيم بن عبد الرحمن المهلة ماتو لا جي اس كا نتا يدي بوين اول يناد ينا يسنيد يوم ميكروفون ميكرو روجيستريت علي ابرين يقدشن ديال السبور يقدشن اطاس كاينين يتبع مليح لا جي اس كا دونك استقسنتيد هاد نسل يستقصد مس نسيم بن عبد الرحمن نبويد اين كاين لو سونورا كاينين طوندو نطلب شحال د بريد مدبر لا جي اس كا مدبر لا راديو ذاك مولا شاغيليف يا دغيوني مدبر الناس مولا شاغيليف هذا نسوي هكا تيشكي لي ديريكت ناينات نكون يعني ما بغانا ذاون ولاش فلاس تيشكي دون بوين quelque chose, sonore ou les flasques, on n'est pas en concurrence, on est là pour servir la cause. Donc, أسيد نسل إن نسيم بن عبد الرحمن ذا شو إدينا إلى راديو نتيزيوزو أسيد نسل. L'inspecteur CAF sur les pour prendre des notes, le gouverneur nous a c'était tout ce qui est les informations qui est le complexe ça va être la réponse dans les jours qui viennent. À part le certificat d'homologation du terrain, ça va se faire, donc tout est correct, certificat de sécurité, le certificat de éclairage, les vestiaires, la salle de conférence, plus le box pour la presse écrite et la presse audiovisuelle. Donc c'est pour l'homologation, c'est pour le match prochain, le 29. Donc on a un espoir, Inch'Allah fera avec les stades régionaux de l'Afrique. Normalement, on est mieux que beaucoup de pays, Inch'Allah. Voilà, donc دوا كي دينا مس نسيم بن عبد الرحمن دونك هي ليسبوار لا جي اس كا باش سيد في كل هومولوغاسيون وهاد العابن ذاكينين
تمليليتينس دي لا ليغ دي شامبيون افريكان. نكوني ماذا بينا داينين نتمني دونك الساكيني ويد جوستمون نبغى هاد نهضر ادناوي لي سوبورتور غاديين مدغا الستاد ومنذ نوفمبر يسعى لي فوندمون يعني خاص تلعب لا جي اس كا ديجا لا كوب دافريك ديس نورمالمون ولاش اغفل معنا مازال الستاد ويفولي راه اتصل الحوايج كيما هاث ما قيمة كان كمزيك ما هاث ديغرادينت نبغى نسالي لي سوبورتور ذا شو يخص نضان والنار ومنذ نوفمبر إما هاث خاص يعني ثورة تروطال لي زانسبكتور عدان ذا شي سواليم فاكيني وذي غني نبغى نهزر اون كاد نومولوغاسيون مولاش لومولوغاسيون انوي ذا النار يتبغى يكون وين اتلعب تقص لا جي اس كا كاين سبين كاستيون امبورطونت خاطر بالك لا طوندونس بويدار ديالنا فاكيني هذا دفك ادر الاولها يقدم ضبر لا جي اس كا باش نبدو نبغي ندير لعبن اسكو لعبن في الصيف اسكو لعبن يفكايد واخيلا سي با هومولوغي ويدوينا خاطر يفو رونوفيلمون لومولوغاسيون اسكو لعبن الصيف اسكو لعبن قلنا قسمطينه على خاطر يعني دي الجزائر تمنى تمزواروث لا جي لا كابيتال تزرى من سطاد 5 جويلية تورا غادي يبدو يكشم ديس الخدمه وعيود ينس دونك وزميرات تلعب دينا لا جي اس ان دارات تلعب لا جي اس كا دواكي ديس داس تقسيم اغيدينيم انوي تبغام يعني السطاد ايد العالي الى جي اس كا باش تلعب ديس قسمطينه الصيف لا واخيلا الدار البيضاء وين تشاكر يعني وين يتسدو هذه غلق باش هذا تعاود لا بلوز دونك ذا شي السواليم اكويس كاينه ادينا كان زول في اللون كويس ويدي ديك شمن لا دغا ويدي دي خدمنا كويس دي هنا دي شات اون ديريكت يدي بوين كربوال تنم دا زولا يمكن سليمان في اللون زولا كنت مثلا حكيم لونيس يحيى محمد الصغير مريم مراد مناد ابو داود صادوق سمير كلي جداد لكن مثلا ما كويس سليمان في اللون نزول في اللون مرحبا يسون غير تدويل تنون دونك فوالا بول تورا ما نفوك غاف تمثال لوستاد تورا دا نكمل كرا يسالن دا شي يتراجون لا جي اس كا وقبل ما نكمل دا شي يتراجون لا جي اس كا لان سين سنة تمثال بغي غاتنتي كاون بريوريتي تم زواروثي لا ينموضين ذاكينيا دقي السبيطار انتيزي وزو يحواج ويدار سيدي عاونا سيدا من دونك يتحويج ازال 8 لعبات دكواس باش ادي ذاوي واس دي فكار بين حلو ان شاء الله يفرض دونك دون اون افيش ديستريبيونس ذاكي لا فيل تيجي وزو عندها دغيرن تيغرين باش ويد يزمرنا دعاونا افيك ان طون دو سون ديال العالي النغاون يتحوج ازال 8 يمدانا الى قنا ذا سيد فكني ذا من دكواس باش هذه قابل اذوينس و ايما وفنسيد الحل اما الهلاكيس اثبعدن فلاس ويحلو ان شاء الله دونك وي بغانا ذي عيون ذي يرزون السي اشوين وذي غني يزمر ذي السيول مس بودوم احمد او يدفع النمرو الناس التليفون ينس تزمر ماذا تسيولم 0552 73 61 80 سيدي عاودة 0552 73 61 80 د العالي ما تعاونم يون لدغا اذا من داين العالي سواطاس تعاونم هذا يحلو ان شاء الله وكون وتساوي متواب
هاد نوغال ثورا غال لو فوتبول تم زواروت كنت تزرم تلعب لا جي اس كا اكد تربحت اوزفون لو اس ا اوزفون وتربح لا جي اس كا سين يسويين غير ولاش يظلي نبوي دافايا كينين وندرد انوي يورارن صغور لا جي اس كا من تسو ويد ان اوزفون وتريد ندير الوغ كي لقاتني دادر لا دغا ما يخدمن بال بيرفورمانس 2-0 سي با فاسيل دوفون لا جي اس كا يربح المولوديه 3-0 دونك خدمين بال بيرفورمانس الناس دار اسمه وننسن هما يلعبنا كيني لو اس صفون دونك تني دادر غيون سيون مساوي غيلس أمزياني لوناس بعزيز هشام بخاري جمال رمان غلاس كسي مليك حجم أكلي أم قران مليك طنصاو تردوان حموشي جمال منصور أنيس ملكواش لكوتش لو كوتش يعني تجنيز الخلصة شوية لو كوتش قرناس مس مصطفى ياعي جو ساليو ليكيب كي وصفون يخدم لا بيرفورمانس كي ذي العالي ان شاء الله هذا زنار الزات وهذا الدليل وهذا الاثنين غادي تسوضن لا ليغ اون حدي بردا ان شاء الله سنحضر من عاش كنقارن فوالا دونك دوا كاينين افغير جتوني في تسلكتي هكاكي ثورا هاد نوغال غير ذا شي تراجين لا جي اس كا رزات تيمليليت ارديلين قال لا جي اس الثوره اكل لا جي اس كا ذاك قلنا له منذ نوفمبر سوفيا اشعل الفايبر باسكو مولاش صوت مرام كانت سيولم دونك اتلعب اسنسف دونك لا جي اس الثوره كونت لا جي اس كا ذاك يميد قلنا له منذ نوفمبر ذا شو اويكلو ذا شو لي شونس لا جي اس كا باش تربح ولا جي اس الثوره يعني ذا شي لا بوزيسيون الناس بغي غاد ناوي فلاس كان هذا نسمكتي تم زواروت لا جي اس الثوره اتسان كان ويس 4 زات لا جي اس كا 17 تنقيضين تلعب 10 مليليين تربح 5 تخدم سين لي نول وتخسر 3 ما لا جي اس كا لا 5 بلاص دونك 16 نقيضين تلعب 10 مليليين تربح 5 تخدم مليون ماتش نول وتخسر 4 فوالا دونك ماذا لي بوت لا جي اس كتبوي 13 بوت تونكيسي 11 لا جي اس الثوره تبوي 11 قسويا وتونكيسي 9 دونك هذا لو طابلو امكيث بور لا جي اس كا جي اس الثوره ذاش السواليم ذكوايا كاينين امكي السواليم لا جي اس الثوره اسكو ساعه الا طمع هذا تروح هذا تسوي نول ناقش حاجه نا جي اس كا قميث لاعب يتربح كونتر مكيس قارن كونتر كونتر المولوديه الجزائر زاين تورا تبوين افريديس اكيني يتلاقى اكد بالك هذا تفكر اين ساكنين اولا كي دبويغ لي البروغرام لي ماتش ايديستون لا جي اس كا او لي ديرنيير جورني لو شامبيونا اكني تسوفا لا ال اف بي دونك لا 11 جورني تسوى تمليلين تسوى لعبن تسن 23 دوسن 24 نوفمبر لا 12 جورني تسوى لعبنت اسن 30 نوفمبر معناش جي اس كا وتزميرها تلعب في خطر تلعب اسن 29 كونتر الفيتا كلوب دي كونغو الوقت ديكي لو شامبيونا دونك ذاكينين سي لو 30 دونك امبوسيبل تلعب ça va être un match reporté donc pour la GSK. ماد لا 13 جورني ادي لي اسن 7 ديسمبر
لا 14 جورني اديلي نهار 14 ديسمبر، لا 15 جورني عندها نزمر نروح اكويت سي سيبورتور نولي لا جي اس كان شحال كاين شدات ولا راه اديلي 18 ديسمبر. فوالا دونك دو كاينين اذ البروغرام اذ سوفا لا ليغ دو فوتبول يظلين نشوف البروغرام كاينين بلا شك افيك لي ماتش اون روتار اكويت هذا هي اليوم وبدل سيا وسيا بالك الزف هذا ديفين امك تورا شاوين دينيغ اتصوض غورون مثلا هذا تسيولم هذا دي كيم جيدنا ومن بعد غير يسلم النظام يعني عندي تيلين ذاكينين دي تيجيوزو اما دي السوسيال اما الكفردان اما داي النظام عندنا وين في اللسان كرا في بوال فوالا تسمى كان الماتش جي اس كان الثوره ديالي غاس السبته ويكرو غف 4 تمديت ذاك قلنا له من زون نوفمبر تعود بغالي اول ليله خسيدنا ويدي غني الجاز تيخدم شريف ملال اكود كاكم مضبل الله جي اس كان يتزان يظلي واخيلا بيسكو يظلي دفع لانفورماسيون ديال لا باج اوفيسيال لا جي اس كان فيسبوك يرزان غير يدير انا زور يتوسنن نحمل اكويث يدير يرزا غرس زورنتيد يدير يعيش بيا والسنه كينيا باش نقرا مات يالك يا دونك اتيشفور ربي ان شاء الله ودي الصحه ينس يدير ينحمل فين تسليم اطاس دونك شريف ملال كود شاك مضبان ارزان غورس جالسن الى يوم قارن حسين بالعيد دي حسين يوم يساونا حسين جياسكا دونك تاغني سندا شريف ملال يفكاس اتيتار سامبوليك يدير اما يولى جياسكا يكتب فلاس يسم يدير صافي بليزير بيان سور يدير يوم نتمنى حلو السلعجلان دلوقتي يبغي هذا ونتد فكا هكاكي اصوات غورون ما تبغى هذا داويم اول اقلق نفتح الميكرو فار ما تبغى هذا داويم اول سي المومون وزارة غارة مولين سلي غارة ما إلا ودي تساولن سلي غارة ولا هنا يوما دوز ابل ونسلي غارة أصوات غورون ما تفهم هذا دويم أول فياكين يدنبوين غاف الأسطاد ذا شي تواني مزيس الأسطاد 1 نوفمبر سميلا إني با أومولوغي أمك ذا شا يخدم لا جي اس كا مايلا كرا أرا تخدم ذي غني عند أرا تلعب دا شو الماتش دا شو الأسطاد يسواليم هذا تلعب ديكس فوالا أصوات غورون تراجعوا وادي السولن مولاش هذا عدي غير السوج النظام تاع السوج النظام إذا كاع مولاش أنا عدي كان غورس أنا عدي غورس أبسوليمون أنا عدي باش نتزارع ملا غدا الساكن يجيون وسوبورتور يحمل مليح لا جي اس كاس بزيكيس يحكي غيد كرا تمثالت يحكي غيد كرا تمثال ادنسن ذا شو غادي يحكي ذاكيني شويه الصلصايه لما نيارم كي غادي يحكي سيدي نسل كومام ذا شي دينا دونك سي ما سمكني اكيد اذا انا بكايدش ما ديفانا ديال الضرر والقضيه ما معليش ودا القرار ايوا احكوا ابدا كور الماتش سي ار بي جي سكتر واحد انت ذاك صد وكذا رمى واش في فوالا واش في اللي تي جون ما عملناش فيها الميزانيه نكشم الماتش ذاك الشاش في الحليه مش عارف الوقت اللي نكشم اني وين نروح
نروح على تليفون نسحب سيارتي وي. دو نكشمس نهار داخل اوت انا في ديجا خلينا قوت نتصرزوا تصورزوا او هكاك نتصورزوا اذا من توصل نرفزيت نفرط بورطاي باش نرفض بورطاي نوا لوبيتال مركان تاع وازيام بيوت يفاديو عرفت كي يفاديو صاي شنو نبيت على لوبيتال خلص دي بونت سوتور اشهر وني نص باتني كيني قاعد واحد 20 شوف واحد 20 طريق الميزاين ويسعر ليستوار ويسعر صوت القرار C'était danger quand même. دونجي صورة صوري توسين عارفك هكا مازال صورتي كافي مش مازال C'est pour ça il a fait maintenant تروح donc un conseil pour وين تروح هناك لي ماتش هذاك إلا قد تروحون وياكم ويا ما لا كل يصير بون سي فري يصير بيني وبينك شنو ولكن من هنا فين ما نروح انت كيما ويا من غير ما دسنا هذاكي رقم مال رقم هذا رقم اللي جو رقم اسمه نابول ما كان رقم en tant qu'habile, on ne va pas accepter. C'est que pour eux, c'est comme si on est des étrangers. Voilà la différence qu'il y a. وانت وليت وراك كي عجبي الحال جيسكا مولوديا خوا لي سيبورتار هما العالي كي جوري سويتي كل لي ماتش كاين يوردوا على وين يروحوا Oui, mais ce n'est qu'un match jusqu'à Mouloudia. Mais après, l'année d'après, il y a 2 ans, ça reprend. أنا مدياكي يعني ويثنا هذه مديا ويثنا هذه مديا بوفار أطلع على بوفاريك زين هو بوفاريك أطلع على بوفار معروف وين كاين جو سي با جيتي وزاره ما كاين 10 سنين بغي غير واحد ولا الماتش بوفاريك شا كاع لوتيل كول يعني تروحوا ليك يا يون باش 22 كا يروحوا للاساطا جيسكا يسمع بروغرام دي شون ألجية ألجية مدنوة برج ملاي شنو ميز جينا لو جا كومبري هي والله جايز كتساود لي جوار ساود لي جوار تساود تعطى شي برج ملاي ضروري تعطى ضروري شي برج ملاي باسكو برج ملاي كتعطى لي الماس كتعطى لي زيسان لي زيسان نورمال مي ما بدا برج ملاي زعما كثر على بيس وريقي بدايو تروحوا كلي بيس يتسمى البيس ويتسمى تروحوا دوك بليسي والله ديال العلمة معروف العلمة ما تعطيش لا العلمة سا تيكسبليك صباحني مي عدانا عرفينا لا نكرم بربع كتبنا على ريستورون تخلصنا على الصباط لي بولي فاز لي بولي الوغ او روتور عسل ديجا زينا ديك قسنطينة نبدلو لي ماتريكول ديالك كيس نبدل لي ماتريكول شوشات طون يمدو كاليو نكاري زين نكاري ديال البارك يبغينا مثل الوالي يبغينا نكاري كيو البارك هاكي تما لا ولاية سي الباتيمون سوفلا وفاس قناعة وصل باربريز لا ريتمو اليوم داكلي وتنزل هذاك هذه ماكازان داك لا ريتمو صراري تبو أصلا سبار بريز نترسي قاعدة تسيبتنا قاعدة تسيبتنا إذا كان كذا صاصلا نكلين نشهد ماتريكول ديزنا أكيد نعرف واحد سنة شاتا طون جوست 15 سنة خلص كان ni la gendarmerie la police ما حبسنا on va leur expliquer بليك c'est pour juste un عادي باش ما فرصوا لا ما لا جندرمري كيف ما الشعب نعدى يا سيدي وفقنا نعدى تم كيسير ماتريكيل كان زني شابتا طونا بركان اسنا هذه غنى
صندوق كبير الله يعاونك. كي تجي خدمتنا ثاني سنين لاعب هذا متخدمه كذي والله والله بصح وليد تيلي دونجي دو لا روت راه جيسكا زيكو موني بونا راه 11 12 او تفا ماشي ليكيب نياض فرشي تفانا ليكيب لا جيسكا تفانا بصح وذاك زيج نيكزيج السكور يونو بس انا نزل الماتش مولوديه المولوديه هذه راكاج لي بيت وزمان هذه ماركي مازال كان تطفى الكول اكيشمسو سوق جامد والله وكاين ماركي باش تولي زيكني دي ماتش تبان ماركي لي ماتش فوندو ماتش فوندو حاجه ما تفضل بان نشوفو سيك شما يوم هذيك شمو بان ولكن يوكي ومن بعد لي سيبورتير ومن بعد وقيلا ندور في الناس وقيلا طوازي اظن تقصر انت تقصر وزيك ما كاين ماتش فوندي عرفاش عرف والو ولا شي دري ما جيت فوق الكلوب هذا كيف فوا باش هذا يقيم تبعوا كومين مولود ديال الجي اس كا انا تبعوا جيسكا مولودية جيسكا اكوت جيسكا ما يوليش المولودية سي با سا والمولودية مولا جيسكا سي با سا باسكو نو قال لي جوا المولودية قلقن مليحة في الزي ماشي تبان شي نو خرا باش تجربة الفوتبول شنو اللي دربلي شنو اللي دربلي ممكن تعاوني تدربلي ثاني ساعة اللي تشيبالو ساعة بالقسم ماكري يوم يقدح قوة كي تقشط كيني جباروك العروسي جباروك العروسي جيسكا مولودية لا ماش فما الدعاء انا 3-0 لا 14 واقيلا بسم الله ماكري جباراكي هذه في الكارديا تبكى بالو تفضلوا تاع 11 العروسي اللي تبعت تبع صلي تاع جبار جباري لافونس البالون سي كرون 100 متر حقتها تغوى يتبعت وين ومن بعد جبار شي بلوكي بالون ولا يحبس ومن بعد شي ديماري زرر العروسي شوف خدم يروح على طول شاد يتسال اي يشوف غدولي يروح على طول يراد كلاتوش مسكين لكن on peut pas juger Béchir par rapport au match de la JSK. Autrement, si c'était c'est un grand joueur. C'est un grand club plutôt. Mouloudé, c'est un grand club, même la JSK. Parce que parfois, il leur arrive d'avoir une petite équipe. Un grand club, il ne faut pas confondre le club et l'équipe. Absolument. Un grand club, c'est les structures ineuses, c'est la composante ineuse, c'est le matériel ineuse qui fait un grand club. Mais une équipe, tu peux avoir deux joueurs très faibles. Oui. Le Mouloudia, par rapport à la JSKA, un geek dernier, les équipes, nous, dans la JSKA, mais le Mouloudia, avec les 16 équipes, ils n'ont pas fait grand-chose. Comme la JSKA. La JSKA a 7 Coupes d'Afrique. Absolument. Un cas. Oui. Alors, je ne sais pas combien de nombre de championnats. Elle a le nombre de coupes. Oui. Elle a été finaliste combien de fois? Absolument. Elle a été deuxième, troisième, combien de fois? Oui. Donc, il ne faut pas comparer Mouloudia à la JSKA. Mais le Mouloudia, ils ont une mémoire courte. Oui. Ils ont une mémoire courte. وش فونا لا في الباسي ترى كل ماتش ترى جيسكا لما تلعب مش نتكدر ريمون 3-0 تم بلي كاين ندير كاس 5 نورمالمون كلاب ماسك 5 ندي اسكو ساكي فو كي سوا ان بو modeste. Yeah. Nous, non. Quand ils jouent avec la JSKA, c'est la grande équipe. Pas de grande équipe. Yeah. C'est un grand club. L'équipe اللي joue les graves, اللي ندير بين 5 يكبرين 3 اسبوع ساكي. C'est les mêmes. Sur المولودية. Ça fait 2 ans, وربحنا la JSKA. L'année prochaine, quand tu vas avoir le prochain match avec les Jeux, ils vont venir dans le sport de gagner. Oui. Ils vont oublier que la JSKA تكيسر. ميم الماتش روتور ذاك باش كاينين قريب ربحنا قريب ربح مي زوبلي ما كاينين تماركي لا جيسكا لو مولوديا دالجي لاربيتر لا توجور فاسيليتي لا تاش انت كتدير بينات
ولاش ماتش ندسني في كارا بينالتي سكوا ساكي خاطر اسكو سكي الماتش هاكي سي ان بون اربيتراج سي با باسكو انا غاني ميم لو كان نخسر كان طيب بون اربيتراج كاين الماتش يعجب يعني نو بدان يشبه ربي ميم لي زاربيتراج الجيريان بدان سوريا يلحقوا مش في البورصه الاربيتر ميرا شو الاربيتراج يشبه ربي يختصر اون فان دو سيزون وفان سيزون يتيلي يلعب لي كل ولا قرر يلعب الفوتبول قرر يلعب الفوتبول ça joue dans un terrain ça joue pas dans les bureaux là avec les arbitres là avec فلان avec X avec Y جو ما تربح الله يبارك تربح زرا tu تصوب enfin si notre équipe اللي va tenter sa chance عينو تصبوها هاد اللغه لا كويس راه كاينين لي ميسيون انا نخدم غير ما ديزنا لي ميسيون ان شاء الله نخدم ميكرو اوفير سور يوتيوب كابيلينو تيليفزيون ان شاء الله اكيد ملي بريد انا نحكوا ضرب بلوس سي بون فوالا تنميرت مساكين غادي بوين غادي يسفهمن امكي لامبيونس زيك امكي تيلي اللعب زيك امكي تص الحوايج وتنسينا ونتنعاشر لا مويدي تنتعاش نزيك تروحوا نون ديبلاسمون لا جي اس كا فوالا يا دي دونجي بارفوا يا نات يوناد يغلط سورتو تيشكي الا يون مزي دونك فوالا انا عاود غنفتح ميكرو فير ما تبغى ما تسولم ما تولم لا كونكورونس الا كاش حاجه نظن ندير نظن انا نحبس ليسونسيال دراوي غادي نكمل كاين لي زانفورماسيون هكا دانتيري جينيرال ثنتي دناوي ومن بعد نحبس اصوض غورون ما تبغى اداوي مشكله لا تغان غاف نار من زون نوفمبر مايلا اني با هومولوغي باسكو يفو توجور ان بلان بي ويا نكوني غنخدم ان بلان بي مايلا و اني با هومولوغي امش ارن امشارا اندرثر لا جيسكا ايمي النار 5 جويي النار 5 جويليي هذيك يكشم ديالي يكشم هكا تورا ديال لي طرافون دونك وتزمير هذا تلعب ديكس لا جي اس كا ولا ويديكش من انكورا سليم مزيغ محمد سعدو نصر كرو بركان محمد داغي حسن الأولمان نسى حسن الأولمان ناقص سليم مزيغ هناك جو بونس que le stade de Sétif est le plus indiqué, surtout parce que c'est du synthétique. Ça pourrait peut-être gêner les joueurs du Vita Club, surtout s'il fait froid. Voilà. Hassan Oulman, d'habitude, moi, tu parles du stade d'Al-Beda. Il n'est même pas reconnu par la CAF, même lui, Bouira, Saoura, n'est pas Barcelone, vive GSK, voilà. Nasser Ikro Berkaïn, je préfère le stade de Blida, mais attends, le stade de Blida, où il y a des travaux de rénovation. Donc c'est ça le problème. Oui, le stade de Mustafa Chaker, il y a des travaux comme le stade de 5 juillet. Donc un derrière l'avant, تملي نسن في ربويا تمور في الجزائر كانت تضرب تلا البارادو الا السي ار بي تلا مولوديا سي لا ليغ نكس قارن لا كوباراب لو اسما دونك عندنا العاب انت كويس تربويا كينين سا لو بروبليم اصوات غورون مولات ونساعد طيلارا نوثد نعدي وين نوصل غنشوف qu'est-ce qui se passe normalement là la connexion tout va bien de mon niveau هادو كان peut-être هادو غير وين دي طارون كينين يدينا انا كني باللي ذاك يدير الولايه تيجي وزو يمي يبدا وسكواس ميتسورا طران ازن 11
يبقى يخن بودرين لي زاكسيدون وقلان يسن سربعة الأرواح كتديسي سي مالورو يلاق الحذرة يلاق المحاذرة يلاق المحاذرة ذيك فردان ناغ فوالا أدن دغا مرد ندري فردان فريد ناحي الحمام الأربعة نثيرات يجزم خطر بريد ناعي الحمام وكل أما الأربعة نثيرات يجزم خطر غالين دي صرا يمي وتوفور سواطاس دونك غالين دي صرا وتولا يجزمن باش تخدم لي طرافو السيكوريزين دونك ونا يرزون راعين الحمام منا قاعين الحمام الأربعة نثيرات الأربعة نثيرات ناعي الحمام إلى قد يوين أفريد نظن قالنا كي لو فريد تما نتاع قواشا فوالا دونك السكيني لدى ان موفمون سوسيال ذي ثمن مكودا عند لا رندوز تسواغلق صغور إمزدا فؤاد يسولن الزول فؤاد العسلامة Oui, allô, bonsoir Adam Mohamed Azul. Bonsoir, Slamac, ça va? Ça va très bien. Alhamdulillah. Voilà. Ça va très bien, alhamdulillah. Voilà, donc on voulait intervenir un peu chiant. Ça, merci. Concernant un peu le stade de... Oui. Le stade, en fait, GSK veut jouer pour la CAF, oui. Pour la Champions League. C'est vrai que le 5 juillet, en fait, il est mal tombé donc, actuellement parce qu'il est en travaux. Oui. Maintenant, on va droite à gauche et il n'y a pas beaucoup de solutions, en fait. Il y a quand même peut-être Blida, il y a quand même je ne sais pas si بول الصيف de Constantine oui كاين le vrai stade يعني qui sont c'est vrai Constantine oui il est bien Constantine non oui. Mais par contre il est pas un peu très loin de la Kabylie. Oui. Constantine. Et tu vois avec l'autoroute, mais dernier l'autoroute Orna, c'est oui. Short les dangers. C'est plein de dangers. Bon, Constantine, les supporters, avec l'autoroute Est-Ouest, mais il y a des dangers sur la route. Hein, voilà. Ah, d'accord, il faut faire attention. Le stade de Constantine, c'est vrai qu'il est bien, mais juste au niveau du loin, oui. Qui dit loin, c'est voilà, donc il y a plus de danger. Bon, j'espère que le 1er novembre il sera qualifié. Oui. Comme ça va éviter les supporters ils vont prendre le déplacement. Oui. Sinon, peut-être City, je ne sais pas. Je pense le staff de la GSK, a choisi l'option la plus adéquate parce que pour l'équipe. Le problème, c'est dans la pelouse qui est la pelouse qui est synthétique qui est la dernière génération, même personnellement, mais apparemment, c'est pas cette pelouse que recommande la FIFA. La FIFA, d'accord. Donc oui, c'est une chose parce qu'il a déjà des 2 ans à 3 ans à football. C'est un terrain, franchement, comment dire, un terrain du gazon naturel. Franchement, il est excellent état. Il est dans une excellente état. C'est pas professionnel, on était amateur. Voilà. Amateur, mais France, c'est un des très très bons stades au niveau de. Même des équipes amateurs. Oui. Je me demande maintenant pourquoi on n'est pas capable d'avoir des stades. استاذي يقوى واستاذي غورنا يدري من الله يدري من تروحون بوريا même وقيلا اليوسفا je sais pas quelle année qu'il nous sommes à Soudan c'est à Soudan des Ardennes parce qu'il a avec un dirigeant à un moment donné ils se sont même entraînés le terrain avec tellement une planche verte comme ça il est excellent.
Et France, tu vois beaucoup de stades comme ça, beaucoup des petits clubs, ça a des terrains vraiment. Oui, oui. Mais c'est malheureux. Voilà. C'est malheureux. Franchement, important. Je pense pas que ça demande énormément de. Ma foi, comme ça, un petit club, ça a des terrains pareils. Mais je pense que quand même, pour une équipe professionnelle, je pense qu'on peut quand même avoir un terrain comme ça. Il suffit juste de faire les choses bien comme il faut, quoi. Oh, Tolen, ils auraient pu lui faire un gazon naturel, ça fait longtemps. Chaque fois, tu as relancé, un gazon synthétique كان تزرم قاسمي زمان رحم ربي يغلي يصطاد ماكيني à cause de ça. Il يغلي فوق الرويس, voilà, il a reçu un coup. C'est dangereux parce que le synthétique, c'est des terrains, ils ne demandent pas beaucoup d'entretien. Oui. C'est des terrains, une fois que tu as fait le nécessaire, tu le laisses, ça ne demande pas d'entretien. Non, ça ne demande pas d'entretien. Terrain naturel, je pense que ça demande quand même beaucoup de. Ouais. Il est basé sur du béton. Le gazonnier, il est sur le gazon synthétique, il est sur du béton. Il se reçoit. ومن بعد خدمنا شي ماتيرا كني دي غرانولي كني دي بركان دي ورا عندي ناتن خدمتين pour donner l'impression que c'est un terrain, voilà, comme du gazon naturel. Mais c'est synthétique, mais voilà, ça reste pareil pour la FIFA. Pour la FIFA, il est mauvais, même pour la santé du joueur. Ah oui, donc c'est lié à une grave maladie qu'il provoque, apparemment. Hein. Ah ben, espérons que JSK, quand on aura son nouveau stade, comme ça, il aura plus ce problème de. Ah, Inch'Allah. Synthétique, jusqu'à mais qu'il y a les choses bien. Une entreprise spécialisée en fait européenne pour faire un terrain synthétique de nouvelle génération, quelque chose de qualité, quoi. Absolument. Voilà. Qui va durer dans le temps et voilà. Sinon, on attend voilà, donc Inch'Allah. Sinon, en fait, au niveau de. C'est vrai qu'on a vu l'émission sur la radio. Sincèrement, les enfants du club. Comme ça, devant les yeux de tout le monde. Bien sûr. On a été parce que non, les choses comme ça s'arrange, comment dire, c'est en huis clos. C'est des choses qui s'arrangent entre eux d'une manière, mais pas comme ça devant la radio. En plus, Moussouni, on a vu comment il s'énerve. Déjà, à la base, il est un peu nerveux, donc Moussouni, on le connaît bien. Mais pour moi, le fait de parler comme ça, donc à Delmourid comme ça, avec il a aussi un peu savoir, franchement, les supporters de la JSK, je crois qu'ils ont mal apprécié ils ont mal apprécié la façon comme il a malmené Delmourid. En plus, Delmourid, il a démontré encore une fois que c'est quelqu'un d'intègre. Oui, absolument. Et ça, c'est important. La JSK a de la chance d'avoir des hommes comme lui. Absolument. Je crois qu'il mérite plus qu'un porte-parole. Il faudra lui donner sa vraie place. C'est quand tu vois quelqu'un qui a beaucoup d'histoire, qui a été président, il est passé par tous les postes, il a de l'expérience et surtout c'est un homme intègre. Si tu donnes pas comment dire, sa place à un homme comme ça, à qui on va donner la place à qui? Il faut lui donner sa place qu'il mérite. Delmourid, j'espère que la JSK, dans les prochains jours à venir, j'espère qu'ils vont se réunir. Delmourid, c'est un pilier de la JSK. J'espère qu'il sera à sa vraie place. Certains ont suggéré il y a pas longtemps, pourquoi pas un poste de vice-président pour Aïboud Miloud. Bien sûr, il faut que sa parole elle passe. Oui. Il faut que sa parole elle passe, Delmourid. Il voit juste, c'est quelqu'un qui a beaucoup d'expérience, mais il n'a pas les autres, lui. Il a envie de faire les choses et que la parole revient toujours à Millel, c'est dommage. Moi, je pense que Delmourid, il mérite d'avoir quand même une parole, ça dit quoi. Voilà. C'est vrai que vice-président, pourquoi pas, oui. Il mérite largement ce statut-là. Absolument. Voilà, donc c'est tout un espère, mais franchement, les monuments comme Delmourid, il faut leur donner leur place. Absolument.
C'est pas un porte-parole imaginaire, un porte-parole même pas rémunéré dans des grands clubs. Moi, je pense qu'il mérite sa place. Bien sûr qu'il faut qu'il soit rémunéré comme tout le monde. Et voilà. Absolument. Il a qu'un proverbe qui dit il n'y a pas de, comment dire, il n'y a pas de connaissance sans reconnaissance. Oui, absolument. Quand tu ne reconnais pas les gens, tu ne peux pas avoir leur savoir-faire. Voilà. Donc, pas de connaissance sans reconnaissance. Donc, il faut les gens comme ça, comme Delmoulouz, leur place est vaine. Donc, il faut qu'on leur donne leur vraie place. Voilà. Absolument. Et ça va être bénéfique pour la direction, ça va être bénéfique pour tout le monde. Absolument. En plus, c'est quelqu'un qui sait bien parler, quelqu'un qui, avant de parler, réfléchit. C'est quelqu'un, la JSK a besoin de lui. Voilà. Absolument. Voilà. Voilà, Daouane, je ne vais pas être trop tardé sur mes Merci à Fouad. Merci à Daouane. Passez une très bonne soirée et puis bonsoir tout le monde. Merci, bonsoir. Merci beaucoup, Fouad. Donc, Fouad dit Lyon, il dit Saoulen, il dit Bouinawal, entre autres, c'est vrai, le sujet qui est honnête. Quel poste pour Aïdou de Miloud? On aurait pu y penser le sujet qui est il lui faut un poste fixe. Il a قد يقيم لا جي اس كار تما شريف ملال يحوج شريف ملال وشريف ملال يحوج لا جي اس كا ونكون حوايج جي اس كا. دونك الا قد مستفهمنا كويس وذ خمنا فوس كفوس وذ قبل تيلوفا نحوايج كانت افونسي لا جي اس كا. باش نظن دونك اصور ون نظام السيولم مولاش نتعطل انا ولكن يعني في بار برانسيب إذا تقام يتغيما أكاكي ونات بغا كان هذا الدوغان غتمثل تني دونك لا روت ناسيونال 72 يتوغلقنا الساكنين تقوم كانوا ميقارن الزاوية اللي تما مكودا غلقن سلطغان يمزداوك لي ترونسبورتور سورتو إيمين أفريد يدقي لحون يخسر يفسد ماشي ذكرى يفسد ماشي ذكرى قرنك الترونسبورتور كينيو ماذا بينا يلق عاود فريد كينيو مولاش ننظر النصر غيدي سوالا النصر لا سلامك النصر الله يسلمك داموح مساء الخير راكم مساء الخير لا سلامك صافا لاباس الحمد لله داموح اماك يوتفلنا مازال دينا لوكسمبورغ شو لو غريس الفيرغلا الحاله شي صمد الحاله صمد الحاليه صمد الحاله اساكي موانزا اساكي وي يكون هكا يكون ويد هاد اللغه روح اصوت غورك روح هاد اللغه لا جي اسكا توجور داموح ثاني كنقار ارجي دارت الدنيا لغه اللي سعاده ادنا في الصفات وكنا نلعب كذا ربي ولا الحالي غور نصوت كنقار نكون ارجي دارت الدنيا ولينا ما نلقاوش حتى ستاد اذا انت فارل الستاد يوكل لا جياسكا غتلعب زيس تما اللعب دلعيب في الجيري غادي دلعيب فرحان دي بيي فوازان سعان 10 مليون ابيتون سعان دي ستاد سعان مولوكي انا غازوني يسون مولوكي لعب لا كوب دي موند ماشي كان لا كوب دافريكا دامو دوك هي كاينه بور جوي شامبيونا دافريك دي كلوب انت فارس ستاد لا جياسكا سوسيت دوني ثوال ميم الجي ولا حد يعني ميم يعني ميم لا جياسكا ميم لا كابيتال ميم المولود ديالو اسمها تسعاره وكانت تلعب يعني لي كلوب بيدي دو لالجيري يسعد على لي ستاد داموح تلعيبه فرحان تلعيبه مقور اون بلوس هنا سي دي طارطون soit disons, je sais pas comme c'est des générations première, deuxième, troisième génération, septième génération d'Afrique. Ça les garant dans les générations qui n'existent pas quoi qui sont les garant وقال فغانا هذا وينك أولا كل génération qui et parce que
نعم. Parce que le terrain synthétique, il est facile à entretenir. وما le gazon naturel, il demande des techniciens تتبعن تسوين تجزمن تسوخمن. الور ندنو بغانا نخدمن بغانا كان نطبع وخلاص. كاين غادموح الغازون ناتوريل كايناش يسهل الحاجه سهلا ماضي عقلي دون لو دومين الحاجه سهلا يسهل لونطروتيان بصح يسهل وقتيس الدموح ندير سوا مان يسهل وقتيس ندير تكزمو يسهل وقتيس تخزر ندير تايا ولا يسهل لو ميراكل كني غير خدمي داك كنقول الجي خدمي الصاروخ سي ريال دي تو سي با يعني ماشي القرايه يفوك تفهم ماجسترا انا هو كنا تخدم هذا الكازون الدموح خاصني تغريضه الدموح الكازون ما قالك تشيني تفورمي تصلحو زمرات تزرع زمرات تخدم زمرات تخدم لك تبغي مي ما قلا تساوي انت الغاشيه avec tous mes respects يعني كنقر الحرفه تاعنا يعني sont pas branchés dans le métier اثني داوين اسي في البراويط رحت نقشط البطاطا نو كل حاجه كون يسدموح تزايد انفان يعني لي ديريكتور كاينك دي كومبلكس كاينك يعني كان ام 5 جويي ناغ بليدان ناغ زريقه كاينين لو كان الحاجه سهله كانت شي طوح الماتريال هكذا لي ستاديني الدموح افيك ان جارديني وذاك اللي تعاون استاد ديالهم لو كنا شويه جاغ ساعدنا نحمل الداير لي غازو دي سانتيتيك جاير سيدي ربي كان كنيا فوالا لي كرون ستاد داكنا كيتجاير رانتنا دموح رانت كاينش فيه كاين دموح كل ستاد الجيريا يزيتي غازوليا اكيد تسمير سيون يعني وكي يعيش فيها كينيا اكيد في دوسونا بومرداس يعني بورطول بومرداس يسعر ان كرون كلوب شفي غاسي دونا بومرداس اللي تي غازوني الحاجه كنقارن كوني الجي الا تحفه شفي غاسي لاجي اسكت تلعب فيكس اذا ونا في كايس تي غازوني دي غانت اللي تي غازوني تروح لابسيون اللي تي غازوني كنقار زبانا لي دو ايزيتي غازوني لي دو وكيش في غاسنيت كتهضر غير فينا نغي بالعباس اللي غنتي دا يشكي غازوني خزر 99% لي ستاد الجيريا ايزيتي توس غازوني يفهم غير كاين يعني لي زونسيان او يحكمن روحن لو طارطون يا كينك يفهم غير امكن غير تديفلوبي الفوتبول ديالك كدموح بصح طارطون بصح امكن غير تلحوظ نعتلي اتلي اجور دموح سي امبوسيبل امكن غير تفكر ان بون جوار اي لا فاسيليتي تقليبا لا فاسيليتي dans ils ont et nous il y a de l'argent derrière il y a les projets مرات واري راك كي دي جوار سون بيي اون الجيري يعني 200 مليون او ساون ان ستاد ديزمرنا اصغر من لونطرونتيان سي نورمال كي ناس ني ولا كي تدموح تروح ضل لي تريبين اوفيسيال او كيلو رمضان زفلني غاضي الحال ستاد دامين دون لي تريبين اوفيسيال زفلك اش تني دلعيب العيب اي انا كاين لي ريسبونسابل ني الستاد ني اما كي زمرنا هذا وين يعني خدام من سنه كسنك هذني طوينك زبلني جاتكني سخر قراكني ممكن تاكني لا جاتكني الحقيقه وين يتبع لكم من نورمالمون يتبع على بيسي انت راه تروح الماتش كان راه يفوك هاد عدينا كل ستاد ديالني هاد عديني خدامين هاد نيطوينا كل ستاد هادي غال اكن هلا تو سويت فير الماتش ني اكن كنعرف لي سيبورتور نكون نقول ربي قيمه شحال قيمه كني كل رمضان وقت سمانه 15 يوم كني يسزفل كنتيني خمض لا فيديو دينا دون لي تريبين اوفيسيال
العيب ولا العيب ولا عرض العيب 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 لو كانت تغرض الدم حتوالي لي تريبون لي سيبورتور يعني سامبل اي سيتي بروب بارابور لي تريبون اوفيسيال وعلى لا فيديو ني بالك تشيني تروماركي راه كاين روماركيا لي تريبون لي سيبورتور سامبل اي سيتي بروب بارابور لي تريبون اوفيسيال وي شرا كاينين غدا حنا كنا لا جياس كاتورا صبري الوعد عندها قسامي غير كان واحد نلعب وخلاص كان هذا نيكواش تاكيني باسكو راه تولي هكا كي واقيلا لا جياس جو بونس با كتلعب تيجي وزو مادام يستخدم انا طارطوني ما شو ديقيمنا قارني سطيف وقدام كايني ولا شوي كونطرا روحنا سطيفنا غارق سنطينا تاعنا معني الجير على التواليط يقيم الدورة شو يقيم بوتيتر يقيم دونا نرويبا ما زمرنا داوينا نكون دينا باسكو بوتيتر مولوديات تلعب دينا جاسما تلعب دينا سي فور بوسيبل ديال كنقارن بارادو تروح دينا باسكو يا با دوطر ستاد الى الفاون جو سي با اسكو لي مولوغي دي غد ما خاطر وي وين ساعات الطرابوز راه ما يفوكتونا نورمالمون دي بتي طرافو فوق انت معناتها اسكو يكشم لومولوغاسيون خاطر زراب باسكو لو ستاد النصر سي با يونيكمون لو تيران تولد ميم نسيم بن عبد الرحمن يهضر ميم في الصال دو كونفيرونس دو برايس لا كونفيرونس بور لا برايس اون صال دو كونفيرونس إما تولد كاين ستاد بروميي نوفمبر يا با c'est une petite chambre de rien du tout c'est pas une salle pour conférence de presse il faut un endroit dedans les gens ils peuvent travailler parce que tu connais les journalistes algériens بويران هذاك معليش on accepte n'importe quoi mais ما تروح لا براس نظام لا براس افريكان زعما تروح انت باسكو ما ضوضنا لي دومي فينال ناو كيون فينال هذا تروح اون براس لا براس انترناسيونال هذاك كاين comment est-ce qu'ils vont travailler les journalistes une salle de conférence ولاش il n'y a pas de salle de conférence دينا install tel qu'elle existe actuellement elle ne répond pas aux normes parce que une fois par exemple إما تروح c'est pas uniquement stade نورمالكي سكويت ندخل دي بوين دو برايس ناينات وسعنا راه امكانا باغ اكزومبل تسعو لا صال اون سونوريزاسيون تسعو عندها زمريون هذا يبوز لا كيستيون اسيد المويض وين سولوي كي فا ريبوندر ديرني غادي يطفى ميكرو غادي لو ميكرو زاد يهضر هاد السنون با اوبليجي تو لي ميديا كل يوم غادي يسرس اين ثني لو ميكروفون زاد وين يهضرون إما يبدل باغ اكزومبل وين غادي يهضرون الا غادي كراسي دي جي وايض باش غادي يروح حنا غنقل الميكرو نيا tout ça parce qu'il n'y a pas de sonorisation il suffit d'une simple petite sonorisation surtout c'est une petite salle une petite sonorisation كل يوم هذا يقيم لا كاميرا الناس موبيل il peut enregistrer une petite sonorisation de rien du tout ولا شي تساكينيه donc صح s'il note ça s'il note les inspecteurs la CAF s'il note ce genre de choses il ماشي de la salle de conférence de la presse ils vont rigoler parce que nous connaissons les journalistes algériens بويران معليش نقبل mais la presse internationale c'est une salle de conférence où ça a une climatisation où ça même l'éclairage il y a un éclairage quelconque donc il faut penser الحوايج هكا تقرر دم واحد الصح البروبليم ديجا كاين يعني صغير كالكو رونسينيمون في لاصال دو كونفيرونس تاع 4 sur 4 اون بليس ساعه طاق لا زرنا اول سنه اسيد سلط اين هضرنا كي برا تسلط البراني وي تعقل كاين روماركي لا ماجوريتي يعني لا كونفيرونس دو فرنسي خدم لدينا لو سوني برا يونيفرسيتي راسي يرقمد دام وحي برا بيان سور والله هرسني غير رقمد وي
ماشي باش خسر مي رقمت مي سي باغاي الا هناك لا كونفيرونس دو بريسك تجيني لوطرينور جو سي با كي يهضر بنا جورناليست يبوز دي كيسيون تصلب رقمات التقني كلاندي انك تجيني تصلوص كي عمرك تكشمخ مي يعني جيني ديك كينا كابيبري الا تقدينا لا كيسكشم دوك الصوات اللي كلاني برا سي با جو ديجا سي با جو فون داينا لازم تسقرنا انا كان pour l'aération c'est pas ماشي ce n'est même pas une fenêtre tu vois الى انا كيزبرنا نسخذ من دوبل فيتراج غير وكن مات اللي لا كونفيرونس دو بريس هذه اللي سيلونسنا والو راك تشوف نورمالمون هذا واحد الوري يخمن ولا حدا الوري ينظمن ولا حد نخص واحد نخص وتفكرنا ديال الوقت في مورا هذا زنتر الزاز نكوني غنقيم ذينا كان نكزيك فاهم ضمي عقلا الور زيك لونطون كوني عقلا غنتباتيني النصر زيكني ذاكيني ما يلي غا ماتش لوديو فيزيوال داشي يلان il y a uniquement la chaîne télévision algérienne الا راه من اون سول كاميرا تصور هذا تروح هكا مي ثورا هي دي ديزان دو شان اللي يصروحون بلوس مثلا رود لي زافريكان بلوس انا ثم كانت دوكنن لا بتيت شومبر ني سي اون سال دو كونفيرونس تاكيني سي با اون سال دو كونفيرونس pas normal donc pourquoi parce que le retard nous a rattrapé le retard غادي rattrapé voilà لانه زاد نسعى نصطاد نسعى هذاك mais le retard, il y a du retard. مازال نكونوا نيفوليو alors que la situation, il a CAF, il a FIFA, t'évoluer. Les pays africains, t'évoluer. mais نكوني ذاك وتيفولي مازال ينادج قال لي يونس تصاف ساعه اون ديريكت كاين ينا يكمل ام كنت سومولوغينا راه الو كنلعب ديك لا كوب دافريك انا غتلعب لا كوب دافريك زيك les conditions زيك ميتورا il y a de nouvelles conditions imposées par la FIFA تورا الا وين ما قالك لو فار الا طاس الحوايج يديروا الفان il faut se conformer الحوايج كاين فوالا ترى شراكيني كنقارن كوني غنصبر الوعد ان شاء الله ندبر الصطاد وخلاص مادام بلي داون زميرة 5 جويي زميرة بور لانستون انا نروح هكا نسني ناوي لا نروح الورد لا نادي لا كدينا شريف من الصحيح نروح الورد لا انا كورد لا تمرت ناضيه نروح الورد لا سي با غراف الجوث هكا يتبهدايل العاصمه وما ادراك الساعه ستاد يوقف تلعب لي زيكيبينس وي يورو فريمون ما فوالا المولود ديالنا داموح لي سي ار بي يعني تولا بروبليم كي داموح ماشي حاجه لاش كيديس يعني بيان سور العاصمه انت ذاك مساكن قرن بس انت راه ستاد داموح بارتو هكاين يا روطال السيكتور شغل كان كدينا والناس قليل تولد هو ديناك بون وكدونا يتستقسى وقبل شغل كانت لي الصالير الناس دي جوار دي زونطرينور ودي وخلي ودي وباعوا وشراو تسون ليسونسيال لانفراستركتور فوالا نقولها كثير صافي مالا يعني نترجى حاجه يعني الحاجه كنقرر نروح من بعيد نكوني دو فاسون بقدر تورا كنكومونسي نسوفري لي جوارنا ندير لاعب غنلعب لي ستاد داكي نا ستاد هنا عرفهم كان ما نخسر يعني سنيني عاوتاني هذا يتزق فونس فوالا هذا يقلب باسكو ذاك كان يقلع لونتورا انت راه اللومه في لي جوار دابا انت راه اللومه في لي جوار الجوار اللي عليك يزرى من المال يلعب الشامبيون تاكي الشامبيون نا لونطرينور اكزار من المال يلعب البروشان ماتش ينسى دابا يسمى له وي فوالا الور اسكي في يعني تتكثر ماشي حاجه اللي ستاندرد دابا
même l'organisation داكينا كي لا ليغا ديالنا même يعني ويخل انت تثروت انت تاكينك يعني كلشي يروي شفيغ زيك لو كالندريي وين دي رونكونتر نزرات دو ديبي جوسكا لا فان دو لاني. مي بيان سور كاين شفيغ اسيد يعني زريغ كاين الزمره كاين غير ولا لو كالندريي الزمره اكيد يعني غابي بري انت روح البعيد انت راه يغلينا انت راه ولا كان لو كالندريي هذا كاين شفيغ انواع ديالك انت ديم دوكان كل يوم اذا شفت سيبورتي ومولوديا انواع اللي كان لو كالندريي مزال انت راه يروح يعني ابي بري هكاكيا ماشي 100% مي ابي بري يزرع ترى قدامو حيزمير يزر يزمير انا قدامو نقول هذا بون اسكو ساكي تبان باللي تسير بيكوار شطوح يعني بارابور مرات اللي ضد مي سينون لو ريست يا با ولا حد ولا حد سؤال سي فري اسكو ساكي دير نوبلي با ليا بسيو سؤال دير يعني بارابور العوام اللي قاعدين سؤال ديمانيس يعني ماشي مزيك اللي قالت تلعب هكا في الماكيه اسكو ساكي جو بونس ميم لامسيو زمرة تلعب طموحه في البوديوم يعني ترى كل حاجه انا هضر فوتباليستيك يعني هذيك كيف اليمسيون زمرة دوغال مليح يعني البوديوم سي ار بيتفان مثلا مولوديا كيف بون الياسما ديال طارت الحوت طرجت نكون عقلا غنلحو كنقارن نكون الجي طيحه ونوضه اسان ربح اسان خسر اسان ربح اسان خسر يعني انطفاره يعني غاسكو عقلا غنتسد لي ميور نا عقلا غنتسد لي مويان بور لانستون يعني ما راه هذا كديناك لا جياسكا يعني تخسر 4 ماتش تربح 5 ماتش نخدم ماتش نول يعني ميم لي سيبورتور دابا حيزر لنا يعني تو قادم من لا جياسكا يعني تورينا في زمرة لو كان نخسر زمرة كاين غدابوح اشنو درت لا شي طوح بارتيرباسيون كاينك لونطرينور دابوح طون طون يتكس تي جوار يعني كنقرر فانن ام بالليلين يتكسي يتشراتيد اللي قال يكسب بوطيو غادي الرافيد واش راه كاين ولا نكون اون كيب هكا سعاره بون راه يخدم راه يتوالي يعني دير الشامبيونا راه تلحو on a perdu quelques points c'est vrai mais quand même toujours قلنا غنسد لي بروميي مي surtout avec la sanction ديالنا ان شاء الله كان يفو كتعدي بخير وعلى خير يمكن كاين لي سيبورتور دوغالين هاد حيوش يطلعوا على جياسكا ان شاء الله او ميم طون دير انت هاد شي طوح تدريب لا جياسكا دير باسكو استاد ما يتشرى داموح يعني الحاجه اللي صفراح اللي لا جياسكا يعني تدريب دير تو نيفو لي سيبورتور دير ميم لي جوار دير هذا في ليمانسن كان عندني على كل حال ساكينك انا كنقرر نصبر الوعد عندها غير ان شاء الله عندها تلعب ان شاء الله هذو مولوكين السطاد هكي وخلاص قابلوا لي لا قاعد الميور تر الميور وخلاص ادم تصرف والله لو كان مفغان لا ولايه تفوزوا هذه مولوكيا 5 دقائق هذه مولوكيا عندها والله اشو كان دابا ما كان كاين كنقارنوا كوني الجيران بلي باب زوار تشوف الباطيمات كنتي زري ما بين الباب زوار الباطيمات كان يكذب يعني ما كان نقول لك في باب زوار كاين الباطيمات كاين كيدير ما كان يعني تو صحيح يطيش صغار فعلا لا ولايه ما بغاتش في ديسيزيون 5 دقائق غادي يخدم ستاد اللي غتسند وغادي بالليل ستاد ديال مولوكيه لي فيستيار الحال لي دوشي الهاد موتالي لا سي بون هذا واحد شحال هنا ماشي ما بغانا نتذكر اكس لا ايكغيك باسكو إلي كوم سا
خدم ناس اللي باطون دون ليرو الور يعني ما كان هذا نكشم عندهم قبل يعني كل شيء بعد ونكشم راي تمكشمين تنمير النصر كل شيء يعطيكم الصحة بقى على خير تنميرتك ميرسي النصر ميرسي متساولو أسوى الغرون الو وقيل حميد عزول محسن لا سلامك يا حميد فرحونا ياك فرحونا كيف سيود فلنا مازاليت ولا الشطح كان الطفرات ولا دونك يزوزرد كان شي طوح يزوزرد كان شي طوح شطوح جسر ولا وانت يثيرون ذا يتوصل انا سلامك صباح حميد لا بس اقلق واحد سادم هم كويس نعم هم كي السوالي الحلايا كيني غندر تلعب لاجيس كما إلا رومولوجينا للسطاد شو ما دمو سيش السطاد لاجيس كان كبويش بنين الحقا نتنزه لي ماتش زيوزو ارشيكوم السطاد ارشيكوم بثورة بالك القوان اللي نزيشني يتبدل القوان اللي تورا وي ماشي كيف وي في يرد سجنين والهامون سلا dans une salle de conférence dans une conférence de presse du stade مرة وي normalement dans une conférence dans un stade ماشي السوق فهمت ماشي البيع والشراء ولكن البيع والشراء نورمالمون خاصنا لي جورناليست خاص الى وين ينال لكن يفوي لي يا با سميتو ورصاد يعني هذا شو كلان بصح ديك لابراس نغاس ولا شي فراميك ثورة الصحة تصيد دي تروحون تصيد قلان مي لقام فغي كايول هذه ليت اون كونفيرونس دو بريس الصلد سيتي اون كونفيرونس دو بريس والصلدارة السوق اقلنا نرى الاولى نكسل محساد كونفيرونس دو بريس ديال المروك ديال لا تونيزي تجي هنا جينا كان ادنفا يبان une différence totale une différence totale يعني ناس حسب بنادم اقلغون 2019 سيزي ذي 80 قلا شي طاح معوي كل زانين قبلنا ابري قلا شوط كاين شوط حشر ولا ثوره لا جياسكا ما كنزوال كيس وكي كندير شي وين نهضر في لي صاله كي ندخل لي كونفيرونس دو بريس لا جياسكا شاكين لقام بون ستاد ان ستاد عينيني لها بيسك 5 جويي مثلا تواليض مثلا غلقنت ستاد يساعد 72 نسروت سويت الحاصون شوي غاس شوي غير 3 ماتش دار جيري 5 جويي سيدي الماتش لوفيرتير ماتش جونيور deuxième de rencontre en senior. أنا بيحيى كالحي نصطاد اون بلين كابيتال ونسارع مازال البلوغ النيزيك مازال الفاوت النيزيك يجي لا الغاشي كني لا الغاشي ثاني النار الله يبارك شحال مازال لي ستادني هذاك مازال رضا افيك لكن لا ني با pas d'infrastructure داخلي الان ترى ولا شي قلان داخل تقيم الصباح ما تمديت ولا شي بارفوا بلاك الساعه راه زعما دار ولا اصون دي شي سيبورتير دونك كيمشي في الساكين الدنيا اقلغ نحكان اقلغ نتهكي اقلغ اوني بيان بارابور ا دوطر فالو نسعى كلش نسعى المويان نسعى لا جياس كما كان يدني لا جياس كان بون ستاد جلسو
هكا والله ثورة يدير بيرسونيلمون كي ثورة بد نسد لي فيلم اسكي هادي ستاد وخطا لي ستاد من لي ستاد نقول شوط نقول يروح ولاش لاست ولاش حملاوي يخسر نافات يخسر عندها في العرض 19 جوان من مي كان عندها كيف يسدر لي ستاد وقال لا مازال عندنا بنلعب سول طارطون سور الغاز ارتيفيسيال ولا شو من الغاز ناتورال يعني كيما ورا النظام محسن اسمح لي كان بالك فاش طاح دي السوجي زعما فهمنا لا تكمل كان ولا هاني خطيب زعما محسن يمكن نزعيونا دي كومونتير enfin وانت ديك دون شنو دي كومونتير سي دي جوين دو بوين انفيتي تقريبا سنه دي زالجيريان الا ندخل لي كابي يعني القبايل القبايل اي بان اشو مسلاين انا كي نكون في ثمورتنا الجزائر نزمر نخدم الكازون هيك دايور نروح نخدم نندم يظن انا شي يكثور في النفط كثلا هو ناضي طيجنا لي كازون هذه قيمه كاين لا لكن مي سي مالورو سيدي غاسني ميدم مسلاين دون سين شان étranger كنت بحال ما ندير باسم الشان لاشان نالك باللي نزمر نخدم كاع مورتنا كازون انا كنخدم نخدم ندير لا هولند نخدم تصدموا كاين سيتي نروح نورسند زالجيريان اذا كاع نوزا شغل دونك لي ستاد كاين مازال الهنا مازال طارطون مازال الجوار اللي مثل الستاد سي كراف يزمر هادشي مورتال ولا يزمر بيان سور انا ريكارد ديجا انا ريكارد ولا قرالي كان خاطر كان نجوار مشى تفضل الميدسين بلا كويزرا انا ريكارد ديال الستاد وين تهين دونك الحوايج من 2019 ما نزل نزرف هكا دون لي ستاد دنا هكا صاري هادشي اللي يا حميد بالك هادشي دار النقطة كاينين اون بارل يعني سي با اوفيسيال سي d'après ce que je sais les commentaires et d'officiels aussi نانا كابارامون ميم لا فيفا بغا رانا تاكيني لو ستاد كاين واخا هي اون مانيفيستاسيون اون ديريكت هي اون مانيفيستاسيون واخا برا وزرا غالا سلا الصوت ذاك اللي تيزوزو سوسم كان il y a une marche effectivement au centre-ville تيزوزو actuellement ني كده هضرون les commentaires يون يبويد كاكيا يبويد dans un texte ولا كاكيا إن apparemment la FIFA la recommandé كسنا كويت إن ذاك synthétique كاكيا pour les compétitions إن parce que ils soupçonnent la matière synthétique elle serait cancérigène donc c'est mauvais pour les joueurs فكيف فين يلاق هاد بدلونا ذوك من نكوني سطرين فوالا سطرين هكا محسعد هكا اش قرن l'Algérie peut organiser deux coupes du monde. Pour une anecdote, parce que Aïcha, c'est l'Algérie, Asmir il avait les Jeux méditerranéens en 75. Et ben, ce fourneur un mois à l'avance, يلا غير ولات لي زيكزام لي كومبون الحصان السفرات باش هذوك من ايميرني شكلا بارابور كومام يعني مايلين ويسعر بنادم واحد ما كاين زاد باللي اسمي خدم المروك اسمي سلقب ديموند سميت تبغى تبارتيسيبي زاد باللي موين 5 يكون لافريك دي سود لو كان لافريك دي سود زعما ماشي لافريك المروك في الزمره بون اكني فويلي ما تقدرني زركب ديموند المروك سي بارابا والله ضام جاي دينير وتبقى غادي العيب نغاشو باسكو مثلا سي نو فوازان
Voilà. Et c'est grave aussi. Et c'est grave. Moi, je sais que le Maroc n'a pas de imagine. On ne peut pas organiser même pas une Coupe d'Afrique. On ne peut pas organiser une Coupe d'Afrique. Une Champions League africaine. Les conditions de s'organiser. البروفيسيوناليزم بحال اما كنسنقر دعنا 11 سنين كاينين البروفيسيوناليزم اش غادي صاش غادي يا ريان دعنا زيك ما ساعات زوج بلي زيك زيكني اتوالي زعما كاينين ولاش المشروط راه كاين الشغل كاينين 20 كلاب هذا المشروط شو اسميت بول النهد لا اسميت بولا دانسي لا كوب دالجيري النهد باش يخصص قندوز بن طلعه ماجر اللي هذا نورمالمون مو يتجاب بس يدوا بنت انترناسيونال يبا لا دانسي ميرني خصص هنا خصص حر والله ستان ديفونسور هاجي من النهد اكنيا بون فوالا خصنا لي جوار يبان تلعب لا كوب دالجيري تبوت لا دي ان سي دونك نكوني ثورة مازال المشروطات اتصور الماتش يلعب في 11 اللي فاك في 12 ونص ديال الماتش اللي فاك في واحد ديال صافي دير كوا صافي دير ميلات ولا يفك الديمونش samedi, il faut que le dimanche, ça veut dire, c'est grave, même vis-à-vis de la FIFA. Le machisme, qui se lève, les sacs, les faits qu'il faut واحد يعني إنسان في مرة الاربيتراج يعني اللي كنا نحضر تصل حوايج تنمير حميد أنا الدرويز ماشي يوث اسمح لي معليش يا حميد تنميرتي ميرسي متسولط سلا كان الصوت المره ديالني بغا تزرا كيس باس يا بارامون اون مارش ناقش حاجه ذاك تلمس تمدين دونك جو فوار كان الدواله الدقيقه غرون تنميرتك حميد هيا على خير بون نوي صح تنميرتك حميد على خير دونك قيموس كان كيدنا الدواله الو ازول لا سلامة ازول في الاول صفري كان دقيقة دوالا دقيقة كانت دوالا وتكوبارا الدقيقة هذا دوالا هاد الشرط كان الموسيقى ياكيني مي قيم دوالا هكا داكور فوالا دقيقة دوالا فوالا اقلا نغالد زول سلامة غنودي سوالا ذاك مصطفى سوف بليتو سي فرنسا مصطفى سي فرنسا فرنسا لا سلامة كان مصطفى صباح في الاول الزول لا سلامة نهار صباح الحمد لله الحمد لله ما يكتش راه الدنيا Bah justement, c'est l'heure de les interventions. Donc, le sujet, parce qu'au début, c'est l'heure de M. Aboud, après, on va le mettre dans le stade, les organisations. Le sujet, soit le titre de l'émission, l'homologation du stade 1er novembre en question. La dernière fois, on a eu une homologation provisoire. Est-ce que tu as une définitive? Donc, Maïla ou l'homologation, parce qu'il y a un doute quand même, parce que les inspecteurs, pour la deuxième fois, ils
باسكو فريده مزوارف كان une homologation provisoire لعبن الماتش المريخ انت كني لعبن داكيني لعبن الماتش يا ماتش ماشي المريخ هورويا دو كوناكري داكي لعبن هكاك دونك كان l'homologation provisoire تورا اسكو سنفكر l'homologation définitive دو ستاد دونك دون لو كان و سنتفكان راه خاطر خدمنا لا ريزيرف لا ديرنيير فوا دونك و سنتفكان راه ان دارت لعب لا جي اس كا ان هو الستادي ولا داك الشيني غتلعب ديوس sachant que le 5 juillet il est fermé parce que il est en travaux وين dernier Mustafa Chaker دي بليدا il va être fermé والسنه كيني اي خاطر وين ديك شمون travaux ان دارت لعب لا جي اس كا اسكو سطيف اسكو كونستانتين انوي تسواليض يعني ولم لا جي اس كا ولم سورتو لي سوبورتور خاطر دوتنا يتديبلاسين دوتنا ينعتفن افيك لي جوار ديرني فوالا Bon, déjà تفكر يمكن كي moi je dirais que ميدو ساتيك تمزورو تاع الدند بون كان دي ريزيرف لي ريزيرف كي اسكو les ont fait نغالا خاطر مالك ديني جو مونوك با notre stratégie parce que il y a ça qui va pas donc الدغالا تفكر الوقت parce que الوقت تخدمت تقاعد كل شويه اللي برا الدغالا جو فيريفي اسكو الشويه اللي خدمنا كي خدمت النغالا وي تكون ضراره ترى نكون اين ديفونس افريد عدان ils ont donné une homologation provisoire bien sûr جن دي ريزيرف il faut les satisfaire داش لي ريزيرف ولاش وتنتي دينان دونك ثورا نكون هذا ديفين مايلا هومولوجينت دونك لي ريزيرف اون تي لوفي ربحت فاتك يقار ونا مايلا و ان سون با لوفي ادفيننت باسكو مايلا هومولوجينا لو ستاد ادفيننت داشي لي ريزيرف كينيا ومن بعد ذينا ورا يتسرون ورا يصبرون بعد نقارن chacun assume ses responsabilités ما ذيك لا chacun assume ses responsabilités ما ذيك لا ذي ثمور ما كنقارا كاين chacun assume ses responsabilités mais bon tout le monde est responsable tout le monde est coupable oui فهمتي ابري ميتقارض عند ولا ببرد لعب la Coupe les matchs qui la Coupe d'Afrique, il faut d'abord connaître les stades qui sont homologués au niveau du territoire national déjà. Il faut savoir quels sont les stades qui sont homologués. On va donc donner des stades qui se ferment, donc il faut chercher un autre stade. On n'a pas le choix. Ce qui concerne les supporters, les supporters se déplacent partout. Peut-être qu'on n'aura pas, comme d'habitude, à Tizi 15 000 à 20 000. On aura quand même, les gens qui vont se déplacer. Je pense qu'il y en aura beaucoup. Et les supporters, jusqu'à d'ailleurs, ils sont connus pour ça. C'est des chauvins. Pareil, on est des chauvins, mais bon, de loin, bien sûr, mais on a toujours la jusqu'à dans le cœur. Et puis voilà, hein, c'est une question de bon sens, ça, pareil. Hein. Oui. Malheureusement, on est en otage parce que le كان شغل normal. تني toujours سنة normal سنة كني لوكان. ثلي شادي وين كان هضر فنشتاقي ثلي الماتش نيا stade. Le nouveau stade de Tizi, il serait déjà fini depuis instant. Oui. On aura un stade qui est homologué, on aura la salle de conférence de presse, tout ça, dans les normes, tout ça. Donc, Ishbar, BSAGI, bricolé, comme d'habitude. C'est à l'image, aussi, c'est à l'image de tout ce qui se passe actuellement. Voilà. Les choses vont s'améliorer dans le bon sens, bien sûr. Absolument. Espérons que ça va s'améliorer. ترى نكون نضمع l'homologation. Voilà.
l'homologation. Tant mieux pour nous, tant mieux pour les supporters, tant mieux pour les joueurs. Les joueurs, les supporters. مولاش كيجينا وانا زمان الناس الدوله مربيني كيغلبني غلبيك. Oui, oui. De toute façon, l'homologation devient, mais il a accordé d'ici le 25 décembre, à la حسابك انت دينا نسيم بن عبد الرحمن le DG de la GSK. D'ici le 25 divine, mais il a l'homologation. يا لطيف كنقارن خاطر تكمل ما تمشيش تكمل لي 8 كيلو ماشي لي 8 كيلو مي les déplacements à l'extérieur de la GSK, vraiment, même les joueurs, ils seront souffrir, les déplacements toujours à l'extérieur, toujours, jouer toujours à l'extérieur, alors que, voilà, c'est un vrai problème. Parce que normalement, ils auraient dû penser, pour la Ligue africaine, qui pensait ils auraient dû déjà le mois de mars, mois d'avril, le terrain, début de saison, le tartan Akini. Ils auraient dû qu'est-ce qu'il faut pour l'homologation du stade, pour une compétition africaine. مازال ويمير يسقي دفا كان الى ريسكي لا ريليغاسيون دونك مي اذكرهم بيسكي ما ادفدل التيران الا خزرهم كيسكي ارزات كيسكي ميور بور سا مالوروزمون جبت ربي سي باسكو نكوني لي ريسبونسابل غورنا وسعنا لا كولتور دو سافوار سكي سي باس ا ليترونجي. La gestion interne, qu'est-ce qui se passe d'Akini, la FAF, la Ligue de football, même si tu es un tsgal, on va tout voilà. Je suis bien connu ces derniers temps, même au niveau de la FAF, on n'est pas vraiment bien représenté. L'Algérie n'est pas bien représentée au niveau de la CAF. Oui. Donc automatiquement لانت الحوايج هم زرارة غير تروحون كيكي باسكو شونا ديال حقنا وي تاكي تمجور تيسناف à mon avis bien sûr زرار بليك GSK c'est une équipe qui représente une région donc mais là on peut saboter pourquoi pas donc خاص صحابي la CAF تشوفين كي لعبنا je vais faire la mauvaise langue كنقارن. Oui. Mais toujours il y a toujours des complots derrière la GSK dans le but, bien sûr, de faire du mal à la GSK. Et comme vous le savez tous, la GSK, elle représente toute une région. Oui. Donc on est au la GSK, voilà, tout simplement. Oui. Enfin. Oui, c'est vrai que c'est pas bien de parler comme ça. Mais bon, malheureusement, c'est la réalité. Voilà. Enfin, c'est mon avis. Hein. C'est votre avis, Chakini. Bon, كي تخزيرها لو كونكري خطر لي شوز نكيني وحمل غانا هنا تنين الوسواس ماشي الوسواس سي دو سو فيكتيميزي تقارض نكوني كان ماشي نكوني كان هذا البارادو اللي راه الميم بروبليم هذا لو اسما اللي راه الميم بروبليم ما الا كان نكون يسعى المشكله كاينين هنا ستيريان نكون كي سون فيزي mais même les autres équipes algériennes, ils sont dans le même bain, pour ne pas le dire autre chose. فهمها دونك وزميرة نستكشم الوسواسي غادا بغانا اصلا بغانا faut dépasser الحوايج كاينين. هذا صح في هذا الحق واش تلقيت نيض مي نكيني جو ريفيان ان بتي بو aux années dernières كلي c'est pour ça que je me permets de réfléchir de penser de cette façon là en même temps كي دنا سال الحق الا قرا انا نخدم لك شويه قالنا على la victimisation c'est pas ça mais on a quand même un passé نزارك واش يضرنا كلي لي زاني كلي عندنا كلي ديجا ما ذكرنا كان ديجا فاسير غير الافريك mais bon
puisque la réalité, c'est que même toutes les équipes de reste de l'Algérie, c'est toujours c'est pareil. Donc le problème, même si c'est un problème de gestion, c'est un problème. Oui. C'est la conjoncture actuelle qui fait que y a des choses qui passent avant le sport, avant c'est-à-dire en fin de compte, je sens bien la situation à Guinée, c'est les conséquences d'une crise économique, d'une crise politique, d'une crise sociale, sportive, etc. C'est une crise. C'est la crise irréductible. C'est vrai, on peut dégager un champion pour nous représenter en Ligue des Champions, etc., etc. Mais on n'a pas les moyens d'assurer la compétition africaine, puisqu'on s'arrête les stades. C'est vrai, on a des champions. لو يدير بحال لا كوب لو يدير بحال championnat, mais on n'a pas les moyens d'aller dans les compétitions africaines avec les infrastructures nécessaires, parce que le secteur sportif, il est en crise. Il est en crise avec un stade Mbou Khalfa qui traîne depuis combien d'années? Depuis 2013, il s'est lancé, il n'y a rien. À l'origine, inscrit en 2002, 2006, ومن بعد lancé en 2013. Et 2013 راه كاين سنين يولد ما يوالي فاك. Pourquoi? Parce qu'il n'y a pas d'argent, peut-être, parce qu'il n'y a pas d'entreprise, ou l'entreprise, peut-être, il n'y a pas d'ouvriers. C'est ça la crise. Mais باش هذا الدنيا كان باللي نكوني كان qui sont victimes de cette situation, c'est pas vrai. Le même problème, c'est à la GSK pour jouer. Même l'équipe nationale. ايه واش ندير تلعب؟ معنا سوالف la dernière fois notre cher ministre du sport qui قارن النساء دي ستاد النساء دي ترى وين الناس يدير بلا مازالوا يزرارها ترى مصطفى وش مرايتي كينيا ترى وين الناس سي با نسى الناد نكون الناد لا رياليتي في الناد فوالا سمحي ثرا نسى الناد مي اسكو سي فري او با قلا غنتوي قلا ديسا فاش نرى نهضر سي با فري تو الموند سي بلي سي با فري محسوب est obligé de le dire داكينينا تو الموند سي بلي سي با فري وين كثنا حاشا كغيولي داريتا بارده قلا توجور نسى الناد كوني اون لا صغار كوني نزرب لي ستام بوسيبل خلاص الاستاد الكير كلي المونك دانفراستركتور سمحي لو مونك دانفراستركتور كيف كنت نهضر ثورة كي صباح سي تو سامبلومون سي دابور سي اون ديسيجن بوليتيك فوالا الى هنا واش مالا تقول الناس سي با ان ديبا بوليتيك كي نهضر نكوني لي كوتي براتيك pour la GSK dans le cas il n'y a pas d'homologation. Qu'est-ce qui arrange le plus la GSK? Un درت لعب. Bien sûr. Voilà, واكيني. ترى نهضر في البوليتيك سي با البوليتيك سي با لو تيم دو انفراستركتور ولا شلا كلي اوبليجي سي اوبليجي نهضر الدنيا ولكن نهضر داش بغا تيدارنو داش بغا تيدارنو داليزي داش بغا تيديني اكزاكتومون اشوف دينا بليك جيسبر كو لا دي جي اس كا تعدي سي لا سيتواسيون ياكي نكوني كي نو امبورت لا جي اس كا لي زوتر زيكيب نورمال كلي مكوني برق رويس اسكي نو امبورت نكوني سي ليكيب لا جي اس كا سنفكر بك انا العقل وينات لي ديريجون اي بي لي سوبورتور جو دوموند جو سويت كو on soit derrière cette équipe وخلاص
تنميرتي ميرسي بوكو دا هو اللي يوزن الصوت. Merci de m'avoir laissé parler. يعطيك الصحة. Je m'excuse là, j'ai touché quelques fibres une laqara. Non, خاطر je m'excuse. c'est-à-dire كي je suis modérateur, j'essaie de chaque fois نروح نفور sujet إلا قد نولى le sujet, c'est tout. Donc je le rappelle, c'est tout. راكي تشكرها في لي فيديو اللي تخدم الصباح تيزي وزو كني كوفور 6 heures du matin etc. C'est un plaisir. والله c'est un plaisir. On va continuer ان شاء الله. مازال انت تنساو. فودي قرزن et puis bonne continuation. Merci. Merci beaucoup مصطفى. صح. يا سلامة. تنمير نكمل قريبا نصور ساعتين النغمة إلى وارد السولن شاهديني سمير الزولة سمير لا سلامك الزولة دمو عندها سلامة قول لك شيني مكي تسيلي صفا سمير والله الحمد لله الدمو عند سولف لون يكونوا لاباس والله صفا الحمد لله السكين الحمد لله والله الحمد لله الدمو عند الدمو عند بغير جوست ستادير تفكر لو بوان دو في نو كونسيرمون هنا كاين سوجي قلت بوساكينا Donc, ces mes informations sont bonnes. Normalement, la commission d'homologation, la dernière fois, je suis exigé, en fait. C'est-à-dire, je suis à refaire. Oui. C'est normalement, un des les joueurs, l'échauffement, derrière les points. Normalement, t'exiges, il y a un tarton, un papier qui fait t'échauffer les joueurs, les remplaçants, bien sûr. خدمت la dernière fois. هذا رحمة بالوالدينك نورمالمون ما يجربش كذا لي فيستيار نغمى لا شومبر دي زاربيتر وي ستادير يا كيلك طرافو او نيفو لي شومبر ني وي ومن بعد باش دينير اسكلنت هي النظام نقولش هي النظام ضربي العالم ستادير لي دو ياكي كان جو سوي او كورون بلي تيكزيجي نتا لا كوميسيون بين دومولوغاسيون ا روفير وي فمن بعد دا محمد اشادني سير من غير مو سومبل بلي ديونك ان شاء الله عطيتني لا كوميسيون دومولوغاسيون بالك اتومولوغي سميتو لو ستاد كاينه ستاد على لا فافور دي تو الموند اما الكلوب اما السيبورتور اما المدينه اما تمورتنا من لا كيستيون كو جو مو بوز د محمد جيمري بيان ستاد ريفيلينت دي كوميسيون دومولوغاسيون ميم الامور النظام خاطر دا محمد سكينه ثورة ما قال لومولوغا للستاد بوكو بلوس بور راسيوري لا سيكوريتي دي جوار اسك لا اون كوميسيون دومولوغاسيون دا محمد تخممنا في الجورناليست مسكين ما هو اللي غيبول لو غير نايت فيلمي ان ماتش دو فوتبول سوف لو تيرنيت ربي قيلا لو كان دي خمام فوجاس داك هنا ضيم الله في ملكو بصح Oui. Est-ce qu'il y a une commission d'homologation qui permet, en 2019, le supporter algérien à travers, pratiquement, j'ai fait le tour des stades de l'Algérie. Est-ce qu'il y a une commission qui accepte le supporter algérien il les sanitaires? Oui. C'est le seul endroit que ça a robiné. Est-ce qu'il y a une commission qui va accepter le caméraman et de photer le match? Mais il est dans un stade en Algérie. Il est à peine, il est à peine 2 mètres d'un danger multiple. ماذا الحاجة غادي نسير بالك ديال لي تريبيون الزمر البعد بروفوكي كيلك شوز دو مال. وي. خاطر il me semble محمد le problème des stades algériens ديواني مرة أقل سواديزون ساعة زعما لو 5 جويي نتطا في ستيون ريفيرونس أوركن كاين بيرسونيلمون لو ستاد دو 5 جويي إل ني با لا ريفيرونس اللي كان هذا الديربي أونتر لو اسمايك والمولود يا ربي قيلا خالد لا تريبيون on se souvient ياك دي سين غا مثلا لي جانيك بضان لا فور بي ابان 2 نا 3 زون يا كنا ميت شويتي لي تريبيوني سي بور سان كاين العقليه ود محمد sur le plan footballistique c'est مرتنا الا كتروح فيرا نوفو ديبار لي ستاد كاين الكره اش بيضرب بين الا قسمه هذا رازينا كنخلقن هذا عاودنا خدمان
افريد النظام ذا جديد سولون لي نورم النظام وين كيغاسيور لا سيكوريتي دو تو الموند ماذا خدامني ماذا جوارني ماذا فرج ماذا كاميرا مان اما ميم لونسوبل الغاشي بالك يزدغن ذي البيريمتر حتى لو كان كشم ذي اللي ديطايا كي غندم واحد اش بيضرب بشوف كنا نهضر كي القرون نتفكر انا نسجينا في الشغل. Oui. Mais il faut passer à ça. Il faut passer à ça. أشوف في تمورا يربحن نقار تمورا يربحن أين كنت النيض للصواب. Qu'est-ce qui empêche de le faire? Qu'est-ce qui empêche d'assurer de قلنا تم كيسقارن il stade des sanitaires pour les supporters. Qu'est-ce qui empêche je sais pas, de mettre en place des robinets quelque part dans le stade باش يون يزمر هذه سوامان sans problème. Qu'est-ce qui empêche de sécuriser le travail du journaliste? Qu'est-ce qui empêche c'est simple, il suffit d'avoir la bonne volonté de faire ça. نغمولش أكنسينا وينا الناس اخيرا نسطلي منا وقبل روحنا دا غلسن وليا هذا غلسن ويا مي خرفيا اخيرا نسطلي منا غنقعد منا على كوب نقعد فين لعبه كونفينابل اتسيتيرا وليا هذا روحنا يبغوا طوندر كنسينا بصح parce que tout là l'homologation à Kenya la fa là l'homologation déjà الجزائر là l'homologation les stades يخدم لا LFP la ligue de football مثل tout ستاكيني لا كاف تكيس لا كاف وفيفا سكيني ils vont nous imposer. تبغي تلعب ضد البالون هذا امكانيه تلعب مولاش ما تلعبش العبوا بيناتكم كنسقان تعرف تزرير قدام واحد ما تسمح لي انا يزم غوال استطيع كان لو كان انا غال كان اسكواس بالك ردفير انا فاهم خلط انا غال عامين نفرض دير انا فاهم خلط تمثال قدام واحد تروف تيو نورمال ادي يسوى صونا الجيري غنستادي الماتش ان شامبيون لي فالابل الماتش لا كوب الجيري لي با فالابل فوالا لا ليغا الجيريان دو فوتبول هذا محمد اسكو لي الواس واش تخدم صون لي ميم الواس واش تخدم هكا هنا لا كاف لا كاف انا غير سام ديفيرون زيد هذا محمد سكي اونباش انا كاكا كنت نهضر تورا يا ان بروفيرب عربي قرا الاراده هي المطرقه التي تكسر حجر المستحيل لا فولونتي اي لو مارتو كي بريز لو روشي دو لامبوسيبل هذا ان شاء الله هذه سواسي انا نسقون فولونتي مولتيبل دام واحد ماذا نكوني ماذا ويا انا خدمه فوس ديك فوس انا رفد تامورث انا غنرفد رواحنا غنرفد اين لقنا هذه تصور في ذاك نرفد ان شاء الله وخلصت ان شاء الله تنمير الحصونه قدام واحد ذاك يرحم والديك وكان ربي جماعين صح ميرسي بون كوراج صحيح قدام واحد سلامه سمير ميرسي. Et c'est vrai, l'obligé هادي سواس تروح سبرا تبغي تلعب من بالون هذا ما كيلعبنا بالون تبغى ما تلعب مبيرة ونلعبوش من كلشي كيما يدنا سي سا لومولوغاسيون فينالمون لومولوغاسيون سي كو لا كاف لا فيفا خدمت دير ريغل يا تريسبكتي لي ريغلني تلعبوا لي كومبيتيسيون افريكان لي كومبيتيسيون انترناسيونال يتريسبكتي دارا وتسعى دارا الستاد والنورم اتسيتيرا بيهرا ونلعب تندون يعجب لعبوت ما عجبه سور ان تيران فاك شامبيون نون سان نو ريغارد با من كوني باش دي كيما وني نشجع اون ايكيب النغ تروح الزيمبابوي المالي نغ باش تلعب في الجزائر قد تعود للستاد والنورم انترناسيونال سي كوم سا وسلي النورم انترناسيونال كيني غير تيفوليو ان شاء الله لا سيتوياسيون ارزات فوالا تاع عمر يسولد يجزم وزار شوف هذا عمر الزول عمر لا سلامك سلامة دموح ام كي سيري صافا
صافا تري بيان صحيت سوالف لونك لي ولا صافا الحمد لله. وصايدة راه مليح نزمر نقصر الشطوح. قصر نصوض غورك داش تبغي تديني غورك. ولا سليغ وين كي يتسقط شو مي بوكو de sagesse de Dios. Oui. خلا bon sens que gland. Après j'ai relevé quelques remarques. Amik. C'est la veille de devoir. داش الدنيا. ناك j'ai relevé 2-3 remarques. فراك انت دانو. روح صوض غورك ارنوث انت. تسمع ذرا تهدر مع في ليستاد تهدر موكا في لا فولونتي دي زايد دي زوتر نهضر تسمع سي فري سي ان ديبا سي ان ديبا مليح. زعما يعني نقصر يس اون ايميسيون شكرا عاد قيد. وي اشور وغورن ذي ثمورتني دوكرن شغل دينا يا با ان بروبليم ونقينا راه الوايض. وي Puis la source malheureusement, il n'y a pas de volonté politique ni de volonté, ça veut dire de faire bien les choses. La négligence, donc après qui a fait que des infrastructures et puis parce qu'il n'y a pas eu une révolution dans la reconstruction du pays. Au moment où on avait l'occasion de le faire, on ne l'a pas fait. Sans entrer dans les détails après l'homologation, de quelle homologation en quelque sorte وقيت يخدمون كنا كنفيتين تسمع دينين si tu veux jouer il faut que tu fasses comme ça. Voilà. ذاك كي النير. Absolument, oui. مي ثورا لانفيتاسيون كي قد تصل كاين ميم وياض يمكن ندير لي ولا غنبقى شنو الجزائر كذا بوتسوانا سومون كي دو راسبيتني بوتسواني كي سوسوا وي هاك دينا داك واحد بيان سور ان تيران اتغاد ذاك كان دير سير باتاتا. Après, la vidéo, c'est un match international. Oui. C'est un match, ça veut dire l'un des journalistes, des journalistes du monde entier qui peuvent superviser des joueurs qui jouent dans des championnats européens un peu partout dans le monde. Oui. Sur un terrain de monde impraticable. Oui. Ce terrain a été homologué. Et il n'aurait pas dû, mais il a dit, il n'aurait pas dû être homologué. Il a été homologué. Le Maroc, contre les îles Comores, lève sur un tartan. صدايون وشتغ إماجا وما كذا شتغني آخر. Oui, c'est malheureux. فهمتي؟ Ils l'ont homologué. Sur un pied يديني كيني أساكي un stade un petit jour. C'est un tartan où il y a quand même des matchs qui se sont déroulés. Le dernier en date de contre la CRB. Oui. Le gazon, le terrain, il était quand même praticable. Non, le terrain, ça je peux l'affirmer. Le terrain, il est bien. Le terrain, il est bien. C'est وستخرر تسوينا تحس بلي سي دو غازون ناتورال باسكو سا دي غرانولي هكني انا ثوكيت تحس il est bien mais l'homologation d'un stade c'est pas uniquement ça, c'est pas uniquement le terrain, il y a autre chose. Je sais. Non, juste le point gay le mec général terrain après il كدني دوك لي نظام وين اين كدني دوك نظام ça peut être surmonté. Non mais كي دينا شو هذا استنيض باللي ils sont pas au courant de ce qui se passe le terrain
avec le huis clos, il y a quatre matchs à huis clos, avec l'envahissement du terrain et des transferts. La CAF n'est pas au courant de ça. Il est au courant. Et ça, tout ça va peser dans la balance. ما يسمحوا ذاك دينار ثاقي جوستومون تكمل غوالاكي روح بيراميد قارض فوالا دونك ثاقي التيران وني بيان داكور في الناس ولكن لا سيرفاس تاع le terrain il est magnifique. Pour moi, en dehors, bon, la suspicion est de Néron-Kvel. Apparemment, la FIFA elle recommande le terrain gazonné. Il y a une forme honnête qui protège la santé des joueurs parce qu'elle est suspectée de développer une grave maladie, le tartonnier. Voilà. Je suis parce qu'il y a pas mal de pays, même des Français, l'utilisent. Il y a des terrains qui sont synthétiques. Et je crois qu'il y a des doutes. Voilà, enfin, il y a qui en dehors. Mais le reste, il est bon. Il est bien réalisé. On ne sent pas bien le tartonnier. On ne sent pas bien. Il y a un petit scaron du béton. Parce que le danger de Gouachigil, c'est le béton. C'est-à-dire les joueurs sur des bétons, mais les foucarouniers, s'il n'est pas amorti par le tartonnier, il risque une grave blessure. Bien sûr, un traumatisme crânien, de toute façon, un traumatisme quelconque. Voilà. Ah oui, ça c'est certain. C'est certain. C'est par rapport à ça. Il y a quelque chose que je soupçonne par rapport à l'homologation gay, et ce que la CAF elle nous a toujours reproché, c'est la violence dans les stades. Voilà, l'année dernière, elle joue beaucoup. C'est ça justement qu'elle nous a toujours reproché. La CAF, elle nous a, ça veut dire toujours coller l'étiquette gay, comme quoi le public algérien il est violent. Oui. Pas seulement la JSK, il s'est passé des choses. Il s'est passé des choses, pas seulement des matchs internationaux, des clubs et tout ça. Oui. Donc, c'est ce que je pense, hein, c'est mon idée, c'est pas officiel. Ils n'ont pas dit ça, il n'y a pas de communiqué. Mais il y a eu, ça veut dire, des antécédents de polémique là-dessus. Oui. Je crois qu'ils ont déjà parlé de ça par rapport à la violence, par rapport à, ça veut dire, au public. أخاطرك دوغا ناتورا الدنيا وكين بوتسوانا كيتورا عندك لا في ليكيب دالجيري اتولد لو تيراني اللي امبراتيكابل لا سيرفاس فيرتني اللي تي امبراتيكابل مي دموح اتولد لي جرادان وليش شافاك والله وليش شافاك وليش لي باريير tu vois les supporters ils sont là c'est comme en Angleterre voilà. Et c'est ça. Ils sont là et personne ne bouge. Voilà. Et c'est plus important. Il y a personne n'est rentré. Ça veut dire il n'y a rien. Il ne s'est rien passé du côté de rien. Et c'est ça. Tu vois là, tu vois là le match. Tu vois là. Il y a quelqu'un qui va rentrer rien. Tu vois là le match Conakry. Voilà, Tkhsar, éliminé au Royal de Conakry, personne n'a bougé. Personne n'a bougé. Amardun Kouetsi ou Khanna, Ratha, Nata. Et voilà. C'est ça, oui, je connais un coup de jour. Par rapport à Wayne c'est de ça que je voulais parler justement. Par rapport à l'homologation. C'est ce sujet presque. Oui. Donc, c'est ça. Je pense que c'est déterminant, le facteur de la sécurité. Après, vu ce qui s'est passé, le match des Serbes, quand ils ont fait une scène, c'est une scène de guerre. Quand tu vois, ça veut dire des gens, ça veut dire de foncer sur un grillage. Je voyais ça en direct, tu as l'impression que tu es un
c'est une scène. Tu t'imagines que le Moray. Non, bien sûr. Après, une image comme ça, mais une équipe dans un invité club dans show, Assini Kini, par exemple, il peut faire dans un Kini un recours, Assini Kini, je joue pas avec, par exemple. Bien sûr, il peut refuser. Oui. Et après, la CAF, elle va voir Assini, oui, Assini qu'on gadra les joueurs, non. Et maintenant, qu'est-ce que ça va être? Oui. Donc, c'est ça. Ça joue الحوايج كاين. Il faut pas نكيني في هذا الدنيا. Il faut pas crier victoire. باللي خاطر يكتب غادي يوندي هنا à 90% elle sera homologuée, etc., etc. Moi, j'ai un peu quelques doutes par rapport à الحوايج كاين. فغير ذا كاين غير تلعب parce que je suis proche تروح هذا حضره, etc. Mais il ne faut pas prendre ces désirs pour des réalités. Ça veut dire qu'ils peuvent donner des assurances à la CAF, comme quoi ils vont mettre tout en place pour assurer la sécurité et du public, des joueurs, et de tout le monde. Oui. Et tu as les garanties, bien sûr, les garanties, etc. Voilà. De mettre plus de sécurité, de mettre plus, mettre une organisation stricte et tout ça. Voilà, c'est ça. Comme garantie, sachant que le stade peut être homologué, il peut accueillir un match contre un petit club, il n'y a aucun problème. اسمع اكيد دينا كان عمر يوت الحاجه كان اكيد دينا يوت الحاجه اكيد دينا يوت الحاجه نكوني غورنا اين يبغون يضرود لي ريسبونسابل خدمين كوميسيون هذه وهذه دونك كيتين اتسيتيرا ومن بعد لافير كلاسي مي افيك لي زيترونجي سان سو باس با كوم سا nous tenons les responsables même jusqu'au niveau de la FIFA. Surtout pour un joueur, quelqu'un de la délégation, les responsables, ils risquent leur poste, mais ils risquent pas leur poste. Même en justice, il suffit de quelqu'un, la corruption, Michel Platini pointé de Vara. Il n'y a pas de sentiment. Donc, vrai هذا الدنيا بيجرنا ذاكيني لعب على روحك. هاي غير الدنيا ترى وغلد صافي دير لازم راك دينا التروازيام بوان نكون لو بروبليم لا ذا شوز شغل يا بيرسون نو دون ليكزامبل نكون le problème ورنا je vais faire quelque chose d'intéressant, je vais faire quelque chose signé ou tout ça. Non, ils font pas les choses عمر نكوني غورنا إلا كنتعلم أنا عايشة من الجناس نقيم الدولة الجناس بوان لي سي بيردو دافونس حدي بردان ما تكمل هكاكيا on va nous obliger à jouer nos matchs en Tunisie ou là au Maroc. Mais عندهم des terrains meilleurs. Ils vont nous obliger. أكيد ما تبغى تلعب la compétition africaine. أكيد تبغى تلعب la compétition la Ligue africaine des champions أكيد mais pour vous accorder de تلعب il n'y a pas de problème mais vous n'avez pas de stade, ils ne répondent pas aux normes de sécurité وهذه أكيد إلا قد تلعبهم دوك الناس خيروا لا تونيزي نا المالي نا الماروك là où il y a ils sont sûrs de ils vont t'imposer كان موش تلعب ضرا اسكي ليكزامبل ديرها اثان تطرا وي اللي بوشي كله بترول امك وسعنا الغشي اني وين لا ليبي ايه جار ايه c'est un pays pétrolier. C'est
ثاني دريمان ثاني الغشو ساين راه خلا 11 مليون ياك دابا وكاين فاهم غير هذا الشيء تكوبي شويه صوتي اك دعوه استوي روح ياك لا ليبي في بترولي صح وي وساين الغشي 11 مليون ثاني دريمان خلا بعد حياك اللي حيا صافي دير السواسير اكنا لافن الماتش كو سوا ليكيب ناسيونال نغ لي كلوب تروحوا الماروك فوالا مي بيان سور باسكو يا با دو سيكوريتي ورسن فوالا وغادن سي ان بروبليم فوالا تالمون وثنت العاش فوالا مكاش نتضرا فوالا لا جيستيون كي سون سونسيال دار في التموال وثنت العاش فوالا مكاش نتضرا ولاد كنا شكرا absolument il n'y a pas, ça veut dire une volonté de mettre les choses, ça veut dire sur les rails, hein, avec nos mots, démarrer sur la machine tenue, et ben tu vas revenir. Oui. C'est pas une question d'argent, hein. Tu es sur une crise économique et tout ça. C'est pas une crise d'argent, demain. تنمرتك اتصل هذا عمر 16 minutes 30 اتاكل الصحة نسيت دموع على خير بون نوي صح سلاموك في الاول هلا باي باي سلامة عمر فوالا ولا محمود يفاضل دي سيول زقلي ما يفاضل دي سيول تاع المومون مولاش نحبس ليميسيون بريسك نفض تقرا يمكن جيسبر نتمنى بيان سور نتمنى غير جيسكا يلعب نيس بور تو الموند نتمنى افكتيفمون هذا الشيء. انا السلامة سمير. هلا سلامة كدا محمد. كيتسيري غير صافا. كاين ربي يسمح ضد محمد. نورمالمون جوري با دو فير كاكي نورمالمون شغل غير ندوزي. معليش ما تسمى سرا غيداوي مرحبا. ما باش نعاود سواد خطير. يرحم والدي كدا محمد الزويره هذيك. روح حاول صوت غور. ما قل درن لوالدي كيفني حارز ربي زوز في ربي العمر نصن ما بنر وين دار انا وط افلسنا في ربي ان شاء الله ثورة هذو غير مسفلي ذنا كان مالان سكر بوين يسعان فيفا سكر بوين يسعان يمست الدرس انت في حارز ربي ان شاء الله امين يا رب. ما ذوي ذاك هم بضار وين دار انا وضيغان اتجا ذي جعل ربي ما كانش ذي رحمه ربي ان شاء الله خاطر مالوريزمون هذا محندون ضرار القيمه الحاجه حاله ماذا سني قلت لك سيفارا وي دوا العالي تكوبيض يكوبي محمود ضاع سمير تنمرتيك ما تبغى دعوة سمير وزرا غير ماشي يمكن كوبي نورمالمون واحد قد كوبي فاكا ديني والدينا سمير افكتيفمون قرناك احوتي وتسينا القيمة بومن اي ما يفقد ذكس لما دي فاضريس ولاش زميرالا دينا يسن القيمة بومن اي تعمو دك ومان تعمو السينا القيمة بومن باسكو ديك السيتيريا مما دي فا دك ومان دينا يتحسو ومان تنمرت يسمير يكوبي ناو زرغالنا عبادة ديني الدرني مو يدعيوني داكويت ولا اليوم تنمرتيك وزرغالا محمود ما يبغى يسيادة دي سيول محمود ما يبغى فوالا محمود الزولة محمود لا سلماي الزولة الدوان تاعي كي تسيلي صافا محمود صافا شوية والله صافا الحمد لله اقرا فوالا هذا نور هذا كثوت في الدوان تاعي اوي با سعد نون لا العالي تود في العالي حمل غدفل العالي في الدوان تاعي لا اما باش غاديني غا السكينين في السوجي كاين يصطاد لا شي هنا الدوان تاعي كي ما ملاك باقي دي فوا الدوان تاعي تقريبا ما لا دينا مينيت
les inspections les stades. Je me demande demain Saïd واش خدمنا les inspections avec les stades avant le début de compétition. Oui. C'est-à-dire c'est un programme. Quelles sont les équipes qui vont participer à la compétition avec les clubs africains? Et l'aurait dû demain Saïd ils vont faire avant quand commencer le premier tour. Ils vont faire un tour à travers les équipes qualifiées. Après, ils vont faire un constat. Absolument. C'est-à-dire, il n'y a pas de dernière minute. C'est pour déstabiliser le match des clubs. C'est-à-dire, il y a une semaine pour jouer le 29 novembre. Mais c'est-à-dire, est-ce que la petite division, Constantine, c'est pas normal de match. Bien sûr, c'est pas normal. Ce sont même niveau de la Confédération africaine, là, sont très loin. Oui. C'est pas des gens qui sont compétents pour gérer quand même les compétitions. Ça a la valeur de match. Oui, absolument. Donc, leur rendu avant, les équipes qualifiées, un tour, par exemple, l'avance parce que l'équipe de match, une semaine, tu vas changer le tarpon, tu vas changer. Ça demande le temps et les moyens d'âge. Oui. Et c'est Inch'Allah, demain, ça va pas influer l'équipe. J'espère que l'équipe va se préparer avant le Vita Club. J'espère qu'ils sont prêts pour jouer contre Saoura. Inch'Allah, demain, je suis très optimiste. Je suis très optimiste qu'ils vont faire quelque chose. Voilà, Inch'Allah, c'est ce qu'on a. Ils vont aller loin de Maïtsaï. Absolument. Parce que l'objectif est déjà réalisé. Le fait qu'ils ont qualifié les poules, donc c'est un exploit. Depuis 2010, qu'on ne s'est pas qualifié à la compétition à la Ligue Champion. Oui. Inch'Allah, demain, les supporters de l'équipe, c'est tous les moments difficiles. Pour l'intérêt du club, la GSK, vraiment, les supporters de Milan vont c'est-à-dire soutenir l'équipe dans les moments difficiles. Absolument. Merci beaucoup, Mahmoud. Merci مدي قضيتنا. تنمرتيك محمود دي سولا دونك الكندا برك نكفو هكا تدويلتنا اسم محمود نخدم سنة سوايع ضربع فوالا دونك اونيني كان نحبس كان ذاكيني فاريت ليميسيون نغ السكي ذاكيني باش كان دينا قبلايا كيني نعاون بيان سور من كي نكونوا نتمنى لا جي اس كذا في الهومولوغاسيون كيني خاص يعني يمكن كوكرا وتيت ساكنارا جيسبر كو سي با ضمعه اتيد فكر مي كوكرا شي طوح اشوف باسكو الكون يضران لونفايسمون تيران مازال يلحقوا لا بروف مازال يلحقوا لو 20 طروايا كينين لا جي اس كا اتلعب ان ماتش او كلو ممكن كو زران تسحب لاكاف حضروا 3 سنين ذاك اللخ بالك تفكر لومولوغاسيون لي بروشان ماتش بالك رزات بالك تفكر يمكن يغوري مي دون لي ميديا سا فا ايتر ديفيسيل دا شو نكون ننظم مع لا جي اس كان هادي فكر السطاد مخالفات وين يفرو نكو تمثال هادي يفرو سور البلان اورغانيزاسيونيل sur tous les plans. Le stade مخالفة يدوينا أو إلى لافونير لا جي اس كالحقيقة نطمع هذا غيولن الخدمة ينس على حسب كندس لا ديرنيير فوا خدمت أنا طالتيان البريزيدون لابيوين ينات بلي يا دي sorte de garantie بلي نقدر لي طرابو insistant باش ان راكيني اللي يوجد لو بلوتو بالك موا دو مارس موا دو جوان سي الموا دو جوان هذا يوجد دونك لاني بروشين ان شاء الله هذه اللي يوجد تلعب ديك لا جي اس كان
voilà, عند يعني les supporters de رجلنا دينا عندها ils seront mieux organisés mieux canalisés عند يعني دينا والجميرة هذا ديالين أين ديتيلين اللي قلنا له من زون نوفمبر خاص يان إفور pour améliorer le cadre général ولا يكسب في البرب اللي يخدمنا كني déjà c'est un bon signe parce que إما تولي يضلف في البرب اللي قليل نزيد أدخل هذا ماشي للصطاد ولكن سي فريمون انكرويابل ثورا يكسونا نضمع كان كويس الحوايج كاينين يعني فايرة تنسيستي لاكاف أثن تخدم لا جي اس كا بو اورغانيزي ان ليو اون دور لا بتيت سالني بور لا بريس تخزر لنا نوتر ندروا سي الفوا تخدم لون طونت زمرنا تخدم ان دروا بور ريسيفوار لا بريس الريف وين كيما يفكر الماتش هذا رجلنا ديالنا تسيدي سكون سال دو كونفيرونس بور لا بريس عندها ميم لا بريس انترناسيونال باسكو اسمها تلعبون كارت فينال اون دومي فينال ما تبغى دومي فينال سنين ما ان شاء الله تصوضون فينال دونك il faut un endroit pour la presse internationale تروح انت يا دي شين peut-être تروح انت الموند اونتيي بور فوار لا دومي فينال اللاعب ذكي اللاعب دين donc il faut des infrastructures de ce genre pour la presse هذا في لاباريس باسكو اون ريسون سا ولا محكمتي سلند اتقيم لا صال نستقصي لونطرينور يعدل يونادي عدي في راكوتي سي تو بروش دي فيستيار هذا هضرون تصاقيضون دي سناعيل هذه تقام تسوى عند كرومود هذه تسدون ديال الصون تطفن والناس les journalistes, les enregistrements. Pourquoi? Parce qu'il y a beaucoup de monde qui circule à côté de la petite salle de la presse. Donc, الحوايج كاين هي نودي غني لا كاف الحوايج مرد استقسين ان اونطرينور كاش حاجه الا قد دير مثلا دير ان بانو بوبليسيتير بور لا كاف بور لا فاب بور الناس الا قد تخدم صاروا لا يعني وين des contrats liés à l'exploitation, à la diffusion sur du match. Donc, c'est qu'il y a aussi des règles CAF, FIFA, FAF, voilà, c'est comme ça, les fédérations donc il y a des règles mondiales, pour la touche. qui تفا لا توش كني ويا كوين نظن اللعب سي با اونيكمون لو جو دو تيران il y a les autres jeux les vestiaires كيسقار مكان فغنا مكان ديك شمن لي زاربيط عندنا ريحن لي زاربيط مكان ديك شمن tout ça ils sont codifiés par la FIFA et la CAF, avec les autres fédérations, bien sûr, et tout le monde doit respecter les règles. Donc, voilà. Donc, il top chat. Je suis désolé de remarquer l'incrément pour la première fois. خدمنا des messages dégradants sur les autres critiquent les autres كثن قام دير اول وفي مره يونيك تبيد كاين يند سمير وخيلا يغاضة الحال سنوي سيدي كتبنا اول ذاكينين لا انسولتي دينا كان سمير تقرض يند اول كان سليغ داول يوزن il faut pas s'en faire voilà il faut du tout pour faire un monde obligé d'نصبر دا شو تيش نزمر يونا في نحبس تيشكون زميرانا ذا شي ماشي ديموت نتبع داكين بور رجلي انا داكين مي تولا جو فيريفيان كويس لو توب شات كاينين موفر بعض ديالنا نيرا والداكين بيان سور هذا تنكس
وين جاكم ديال الخير لهنا كنت مليلة أزكى ما يبغى ربي أرثوفات.